request, if you can I just say hello to Satsang? Because I will really do it. كاين المراقبين تاعهم. بسم الله الرحمن الرحيم والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله مع المحسنين وقال سبحانه وتعالى يا أيها الذين آمنوا ما لكم إذا قيل لكم انفروا في سبيل الله اثاقلتم إلى الأرض أرضيتم بالحياة الدنيا من الآخرة وما متاع الحياة الدنيا في الآخرة إلا تنفروا يعذبكم عذابا أليما ويستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم. وقال سبحانه وتعالى إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله فعسى أولئك أن يكونوا من المهتدين. وقال عليه الصلاة والسلام إذا تبايعتم بالعينة وأخذتم أذناب البقر ورضيتم بالزرع وتركتم الجهاد سلط الله عليكم ذلا لا ينزعه حتى ترجعوا إلى دينكم. وقال عليه الصلاة والسلام لغدوة في سبيل الله أو روحة خير من الدنيا وما فيها أو كما قال عليه الصلاة والسلام. मेरे मुहतरम दोस्तों, बुजुर्गों, भाइयों, अल्लाह जल्ल जलालुहु अम्मा नवालुहु ने दुनिया में हर काम का एक ज़ाब्ता और एक तरीक़ा मुतय्यन किया है। जब वो काम उस ज़ाब्ते के मुताबिक और वो काम उस तरीक़े के मुताबिक होता है तो काम आसान होता है, और जब वो काम उस ज़ाब्ते और उस तरीक़े से हट जाता है तो आदमी थक जाता है लेकिन मंजिल तक नहीं पहुँच पाता। तो आदमी थक जाता है लेकिन मंजिल तक नहीं पहुँच पाता। हज़रत जी मौलाना यूसुफ साहब रहमतुल्लाह अलैह फरमाया करते थे, जिस तरह दुनिया में आने के रास्ते मुतय्यन हैं कि माँ के ज़रिए से आदमी दुनिया में आता है और दुनिया से जाने के रास्ते मुतय्यन हैं कि मौत के ज़रिए से दुनिया से आदमी जाते हैं, बिल्कुल इसी तरह कामयाबी और नाकामी के ज़ाब्ते और तरीक़े भी अल्लाह ने मुतय्यन फरमा दिए हैं। उनसे हटकर कामयाबी नाकामी नहीं। उन ज़ाब्तों में, उन तरीक़ों में सबसे बुनियादी चीज़ वो हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के तरीक़े की इत्तिबा है। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, वस्सलातु वस्सलामु अल-अतम्मानि अल-अकमलानि अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व सहबिहि अजमईन, अम्मा बाद। यक़ूलु अश-शेख अल्लाहु तबारक व तआला जअल लिकुल्लि अमलिन क़वाइद व दवाबित إذا أقيم على أساسها تكون النتائج المطلوبة منه وتتحقق بإذن الله تعالى، وإذا لم يقم هذا العمل على ما أسس له من الضوابط والقواعد مهما تعب الإنسان ومهما اجتهد وسعى لا يصل إلى النتائج المطلوبة. فربنا سبحانه وتعالى جعل لهذا الكون ضوابط وسنن. يقول الشيخ يوسف رحمه الله كما أن الله تبارك وتعالى جعل لمجيء الإنسان إلى هذه الدنيا طريقا واحدا، وكذلك لخروجه من هذه الدنيا طريقا واحدا، كذلك لفوزه وفلاحه في الدنيا والآخرة طريقا واحدا لا ثاني له. طريق الفوز والفلاح في الدنيا والآخرة لكل إنسان جعل الله عز وجل هذا هو طريق الدين. جعل الله سبحانه وتعالى الدين طريقا للفوز والفلاح للبشرية كلها إلى يوم القيامة. अल्लाह जल्ल जलालुहु अम्मा नवालुहु ने ये ज़ाब्ता और पिछली उम्मतों की, पिछली उम्म की ये तारीख़ कुरान में जगह जगह बयान की।
کہ نبی آیا کرتے تھے، محنت آیا کرتی تھی، دین زندگیوں میں آیا کرتا تھا، نبی چلے جایا کرتے تھے، دین محنت چلی جایا کرتی تھی، زندگیوں سے دین چلا۔ اللہ تبارک و تعالی نے دعوت کے اوپر دین کی بقا رکھی ہے۔ جب جب زندگیوں سے دعوت نکلے گی، کچھ بھی سطح ہو ہماری زندگیوں کی، زندگیوں کے اندر دینی اعتبار سے انحطاط آئے گا، دینی اعتبار سے گراوٹ آئے گی، دینی اعتبار سے نقصانات آئیں گے۔ یہ اصل دار و مدار جو ہے دین کا، وہ دعوت کے اوپر۔ وسنة الله تبارك وتعالى أنه تأتي الدعوة فيأتي الدين في حياة الناس، تقام الدعوة، يبعث الله النبي فيقوم بالدعوة فيأتي الدين في حياة الناس وتأتي الهداية. يذهب النبي تتوقف الدعوة، يتوقف الدين في حياة الناس وتذهب الهداية. جعل الله عز وجل لمجيء الهداية في حياة الناس أساسا قويا ومعتمدا، وهو قيام الدعوة في حياة الناس. وجود الدعوة يعني وجود الدين في حياة الناس، توقف الدعوة يعني توقف الدين في حياة الناس. مهما كان الدين في حياتهم ينقص حتى يخرج من حياتهم، ويأتي الفساد في الدين وفي جميع شعب الحياة على جميع المستويات، ينتشر الضلال وينتشر الفساد بسبب توقف الدعوة. حضرت اقدس مولانا یوسف صاحب رحمۃ اللہ علیہ داعی کی مثال دیا کرتے تھے۔ داعی کی مثال ایسی ہے جیسے چوراہے پر کھڑے ہوئے پولیس ٹریفک والے کی مثال ہوتی ہے۔ ٹریفک پولیس والا جو ہوتا ہے وہ جیسی اس کی مثال، یہ داعی کی مثال ہے۔ اگر ٹریفک پولیس والا چوراہے پر کھڑا ہوا ہے، سارا نظام صحیح چلتا رہے گا، اس گاڑی کو یہاں سے چلانا ہے، اس گاڑی کو یہاں سے روکنا ہے، یہ لائن اب چلے گی، یہ لائن اب رکے گی۔ یہ کسی بھی وجہ سے اپنی ذمہ داری سے ہٹ گیا، اخبار پڑھنے چلا گیا، اپنی ضرورت کو پورا کرنے چلا گیا، اگر یہ اس چوراہے سے ہٹے گا تو جو بھی حادثہ پیش آئے گا، حادثہ کرنے والے کو بعد میں پکڑا جائے گا، ٹریفک کے پولیس والے کو پہلے پکڑا جائے گا۔ یہ بڑی اہم مثال حضرت فرمایا کرتے تھے اگر داعی اپنی ذمہ داری کے اوپر ہے، جتنا زنا ہو رہا، جتنی چوری ہو رہی، جتنی شرابیں پی جا رہی ہیں، جب تک عذاب نہیں آئے گا، جب تک یہ داعی دعوت دیتا ہے۔ اور اللہ اگر عذاب کا فیصلہ کریں گے تو پہلے اس ماحول سے، اس عذاب کی جگہ سے داعی کو نکالیں گے۔ لوط علیہ السلام کے پاس فرشتے آ گئے، اے لوط صبح ہونے سے پہلے پہلے عذاب آنے والا ہے، تم اس بستی کو چھوڑ دو، اگر تم یہاں نہ رکو صبح ہونے سے پہلے پہلے اس بستی کو پلٹنے والے جبرائیل علیہ السلام۔ اور دوسری طرف وہ ظاہر جو اپنی عبادت کے اندر مشغول، اللہ نے حکم دیا جاؤ جا کر اس بستی کو پلٹ دو۔ جبرائیل علیہ السلام آئے اور کہنے لگے اللہ اس کے اندر فلاں آپ کا عابد رہتا ہے، اس نے پلک جھپکنے کے بقدر بھی آپ کی نافرمانی نہیں کی ہے۔ فرمایا اس بستی کے ساتھ، اس عابد کے ساتھ اس بستی کو پلٹ۔ ہمارے حکم کی نافرمانی ہو رہی تھی، اس کے چہرے کے اوپر کوئی اثر نہیں۔ حضرت فرمایا کرتے ہوئے اسی طرح یہ ایک ٹریفک پولیس والا ہے، اگر یہ اپنی ذمہ داری پر ہے، حادثہ کرنے والا بعد میں پکڑا جائے گا، حادثہ کرنے والا نہیں پکڑا جائے، یہ ٹریفک پولیس والا نہیں پکڑا جائے گا، حادثہ کرنے والا پکڑا جائے گا۔ لیکن اگر یہ اپنی جگہ سے ہٹ گیا اور اس جگہ کو خالی چھوڑ دیا تو حادثہ کرنے والا بعد میں پکڑا جائے گا، ٹریفک پولیس والا پہلے پکڑا جائے گا۔ جتنا اللہ کا حکم ٹوٹ رہا، شرابیں پی جا رہی، زنا ہو رہے، گناہ ہو رہے، نمازیں چھوٹ رہی، اگر ہم اپنی محنت کے اندر نہیں لگے ہوئے ہیں تو آنے والے عذاب سے بچ نہیں سکتے۔ حکیم الامت حضرت مولانا اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ فرمایا کرتے تھے جس طرح نماز کا پڑھنا ایک ثواب کا کام ہے کہ نماز پڑھنے والے کو نماز پڑھنے پر اجر ملتا ہے، ثواب ملتا ہے، اسی طرح جو آدمی نماز نہیں پڑھ رہا ہے اگر ہم اس کو نماز کے واسطے تیار نہیں کر رہے تو یہ ایک ثواب کا کام ہے، اس کے ساتھ ساتھ یہ ایک گناہ کا کام ہے۔ وكان الشيخ يوسف رحمه الله يعطي مثالا مهما يوضح به أهمية الداعي إلى الله، ويشبهه بشرطي المرور الذي يقف في نقطة معينة لتنظيم السير والمرور، فعندما يكون في مكانه قائم بعمله ومهمته فأمور السير وتنظيمه يمشي بكل سهولة
فهو يأمر هؤلاء بالتوقف وهؤلاء بالتحرك والأمور تمشي بسلام. لكن إذا ترك مكانه في وقت المهمة لغرض دنيوي أو لمصلحة شخصية أو لأمر ما وغفل عن مكانه ومسؤوليته، كم يقع من الاختلاط والتدافع، بل كم تقع من الحوادث والاصطدامات. هذه الاصطدامات التي وقعت في وقت عمله وتحت مسؤوليته من يؤاخذ عليها أولا ومن يحاسب عليها أولا؟ الذين اصطدموا أو المسؤول عن تنظيم السير في هذا المكان، فهو قبل الجميع يؤاخذ ويعاتب لأنه ترك مكانه في وقت المسؤولية وفي وقت العمل. هكذا سنة الله تبارك وتعالى. إذا الداعي يقوم بمهمته ويقوم بوظيفته ويقوم بالدعوة إلى الله مهما يكون في بلده أو في منطقته من المعاصي والذنوب والمنكرات والفواحش، الله تبارك وتعالى بلطفه ورحمته يرفع عنها العذاب بسبب وجود الدعوة. حتى إذا أراد الله تعالى أن يهلكها ويأخذها، الله جل جلاله يجعل مخرجا للداعي قبل أخذها. لما أراد الله تعالى هلاك قوم لوط أرسل جبريل عليه الصلاة والسلام أن يأمر لوطا أن يسري بأهله ليلا ويخرج، لأن العذاب سيأتيهم فجرا. بسبب وجود الداعي الله تبارك وتعالى يرفع عنهم العذاب. لكن إذا لا توجد الدعوة مهما كان الصالحون ومهما كان الخير يكون الأخذ والعذاب من الله. أرسل الله تبارك وتعالى جبريل عليه السلام إلى قرية ليقلبها، فرجع إلى الله تعالى وقال يا ربي فيهم عبدك فلان لم يعصك قط أو لم يعصك طرفة عين، قال به فابدأ لم يتمعر وجهه فيا قط، بسبب أنه لم يكن يحمل هم الدعوة وفكر الدعوة، هو أول من أخذ وأول من عوقب. هكذا كذلك يبين الشيخ يوسف لما تقع الحوادث وتقع المشاكل وهي تحت مسؤولية هذا الشرطي، فهو أول من يعاتب وأول من يعاقب قبل من أخطأوا وأحدثوا تلك الحوادث. وإلا إذا كان هو قائم بمهمته وموجود في مكانه ووقعت الحادثة يؤاخذ من وقعوا في الحادثة أولا، هم أول من يؤاخذ لأنه هو موجود في مكان عمله. وكان الشيخ أشرف علي التانوي رحمه الله حكيم الأمة يقول كما أننا نثاب ونؤجر إذا رغبنا أحدهم في الصلاة وصلى وأدى الصلاة، فنحن نؤجر لأننا دعوناه وأقمناه على الصلاة بأدائها، نحن نؤجر ويكون لنا الثواب. كذلك نأثم ونوزر، تصيبنا الآثام ويصيبنا الوزر بسبب أولئك الذين هم تاركون للصلاة وتاركون للأوامر. ليسوا هم فقط من يؤاخذوا ويعاقبوا ويحاسبوا، بل كذلك الذين لم يأمرونهم ولم ينهونهم هم كذلك يعاقبوا ويحاسبوا. इस तरह मेरे मोहतरम दोस्तों, इस दावत के मिजाज को सबसे पहले समझने की जरूरत है। जो हमने आपसे शुरू में बात कही कि मिजाज के बगैर कोई काम नहीं कर सकता आदमी। हमारे हजरत ये फरमाते हैं कारे नबूवत के वास्ते मिजाज नबूवत शर्त है, शर्त। जब तक मिजाज नबूवत नहीं होगा कारे नबूवत नहीं होगा। नबियों वाले मिजाज के बगैर नबियों वाला कोई काम करना चाहे कर नहीं सकता। इस बात से हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम वाला तरीका हयातुस सहाबा जिल्द सानी में हजरत जी मौलाना यूसुफ साहब रहमतुल्लाह अलैहि ने खुतबात नकल किए हैं अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु के। उसमें अहम तरीन खुतबा है अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु का। दुनिया से रुखसत हो रहे, पूरी जिम्मेदारी उम्मत की उमर रज़ी अल्लाह तआला अन्हु के हवाले जिस खुतबे के अंदर कर रहे, उस खुतबे में फरमा रहे ए लोगों देखो बाद वालों की नजात, इस उम्मत के बाद के हिस्से की नजात जो है वो पहले के हिस्से में है। यानी क़यामत तक के लिए नजात और क़यामत तक के लिए जो फलाह है वो हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के तरीक़े से। हज़रत अब्दस मौलाना अबुल हसन अली नदवी रहमतुल्लाह अलैहि बड़े आलिम गुजरे हैं, बड़ी कीमती बात नकल की कि दुनिया के अंदर जितनी भी अक़वाम हैं इन कौमों की तरक्की आगे बढ़ने के अंदर है, इन कौमों की तरक्की आगे बढ़ने के अंदर है। वाहिद दुनिया में एक कौम ऐसी है मुसलमान जिसकी सारी तरक्की पीछे हटने के अंदर, जिसकी सारी तरक्की कहाँ है? पीछे हटने का। आप ये जो निज़ाम देख रहे हैं
یہ جو سہولتیں دیکھ رہے ہیں، جسے ہم اپنے کام کے لیے معاون سمجھتے ہیں، جنہیں ہم اپنے کام میں مددگار سمجھتے ہیں، ہمارے حضرت فرماتے ہیں یہ سہولت نہیں ہے۔ ہم کہتے ہیں فلاں کام ہے، سہولت ہو گئی، سہولت نہیں ہو گئی، نحوست ہو گئی۔ یہ کیا ہو گئی؟ حضرت فرماتے ہیں ہمارے یہ سب دجل ہے، اس کی انتہا جو ہے وہ دجال ہے۔ مشکات شریف کی روایت ہے، دجال ایک نظام لے کر آئے گا، ایک اشارہ کرے گا کھیت اگ جائے گا، ایک اشارہ کرے گا کھیت کٹ جائے گا، ایک اشارہ کرے گا کھیت ساتھ چلنے لگے گا، دوزخ اس کے ساتھ ہوگی، جنت اس کے ساتھ ہوگی۔ لیکن جو بھی دجال کو ایمان کی نظر سے دیکھے گا وہ ماتھے پر کافر لکھا ہوا پڑھ لے۔ اس واسطے آگے بڑھنا ترقی نہیں ہے، بلکہ پیچھے ہٹنا ترقی ہے۔ پیچھے ہٹنا کیا ہے؟ ترقی ہے۔ مسلمان عبادات کے اعتبار سے، مسلمان معاملات کے اعتبار سے، مسلمان اخلاق کے اعتبار سے، تمام تر اعتبار سے پیچھے ہٹتے ہٹتے جس دن یہ مسلمان حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے طریقے پر آ گیا، جس دن یہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم والی دعوت اور عبادت کے اوپر آ گیا، اس دن یہ اپنی اصل منزل پر آ گیا۔ اس واسطے یہ بہت بنیادی بات ہم آپ سب لوگوں کے سامنے رکھنا چاہتے ہیں، اس کو ہمیشہ یاد رکھیے گا ہمارے پاس۔ جب آدمی اپنا سفر شروع کرتا ہے تو سمجھدار آدمی دو چیزوں کا تعین کرتا ہے۔ سفر شروع کرنے والا سمجھدار آدمی دو چیزوں کا تعین کرتا ہے، ایک منزل کا تعین کرتا ہے، ایک مقصد کا تعین کرتا ہے۔ ایک آدمی گھر سے نکلا، مسجد جانا ہے نماز پڑھنے کے واسطے، مسجد اس کی منزل ہے، نماز پڑھنا مقصد ہے۔ بازار جانا ہے، سامان خریدنا اس کا مقصد ہے، بازار پہنچنا اس کی منزل ہے۔ ڈاکٹر کے یہاں جانا ہے، ڈاکٹر کو دکھانا مقصد ہے، اسپتال منزل ہے۔ منزل اور مقصد یہ۔ اسی طرح جتنے مشورے پوری دنیا کے اندر ہو رہے، جتنی نقل و حرکت پوری دنیا کے اندر ہو رہی، جتنی جماعتیں پوری دنیا کے اندر چل رہی ہیں، ان کی ایک منزل ہے، ایک مقصد۔ ان کا کیا ہے؟ ایک منزل ہے اور ایک مقصد۔ ہمارے کام کا بنیادی مقصد وہ تحریک ایمان ہے۔ وہ کیا ہے؟ تحریک ایمان۔ حضرت جی مولانا الیاس صاحب رحمۃ اللہ علیہ فرمایا کرتے تھے اگر میں اس کام کا کوئی نام رکھتا تو تحریک ایمان۔ ہمارے اس کام کی جو منزل ہے وہ منزل حضرات صحابہ رضی اللہ مجمعین اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا کرتے تھے باعتبار عبادت کے، باعتبار دعوت کے، جہاں حضور اکرم صلی اللہ علیہ وسلم امت کو چھوڑ کر گئے ہیں، میں اس کام کے ذریعے چاہتا ہوں کہ دوبارہ امت اس مقام پر۔ وإخواني الكرام، يقول الشيخ كما قلت أولا لا بد لكل أمر من أن نعرف ونطلع على مزاجه. لا بد للداعي إلى الله الذي يريد أن يجتهد في الدعوة إلى الله أن يكون مطلعا على مزاج الدعوة. ما هو مزاج العمل؟ لا يمكن أن يمشي الفرد في العمل بدون مزاج العمل. الشيخ حفظه الله الشيخ سعد دائما يقول هذا، لا يمكن أن نقوم بعمل النبوة بغير مزاج النبوة. لا يمكن، لا يتصور أن يقوم إنسان بعمل النبوة بغير مزاج النبوة. فعلينا نتعلم ما هو مزاج النبوة في الدعوة إلى الله حتى نمشي وفق هذا المزاج، وإلا لا نستطيع أن نقوم بعمل النبوة بمزاج آخر. الناس اليوم وراء هذه الأمور الدنيوية والمصنوعات والموجودات والمخترعات، ويظن أن الترقي فيها ويظن أن هذه الأسباب والأشياء تسهل عملنا وتيسر جهدنا وتفتح علينا طرق كثيرة للعمل وطرق كثيرة للجهد. هذا ليس صحيح، هذا ليس صحيح أبدا. لا يمكن أن تكون هذه الأسباب وهذه الأشياء سبب لترقي عمل الدعوة إلى الله وسبب لزيادة الجهد والتوسع في الجهد، بل قد تكون هذه الأسباب سببا للنحوس نعوذ بالله في عمل الدعوة إلى الله. الترقي في الدعوة إلى الله والترقي في جهد الدعوة إلى الله هو عندما يعمل المجتهدون وفق مزاج النبوة وعلى طريقة النبي صلى الله عليه وسلم. لذلك الشيخ محمد يوسف رحمه الله نور الله مرقده في الجزء الثاني من حياة الصحابة لما ذكر خطب الصحابة رضي الله عنهم من أهمها خطبات أبي بكر الصديق رضي الله عنه، ومن أهمها آخر خطباته قبل وفاته لما أعطى المسؤولية الأمة لعمر رضي الله عنه، بين ما هي نجاة هذه الأمة، ما هي نجاة هذه الأمة. نجاة هذه الأمة في كل زمان ومكان
التمسك بما جاء به رسول الله صلى الله عليه وسلم والعمل بطريقة النبي صلى الله عليه وآله وسلم في جميع شؤون الدين وفي جميع شؤون الدعوة إلى الله. وإلا هذه المصنوعات والأشياء وهذه الموجودات بين النبي صلى الله عليه وسلم أن هذه الأمور تترقى إلى مستوى حتى يخرج الدجال وإذا خرج بخوارق لا طاقة للناس بها، حتى يأمر السماء أن تمطر فتمطر، ويأمر الأرض فتنبت، ويأمر الأرض فتخرج ما بها من كنوزها وذهبها وفضتها. كل هذا يجعل الناس في حيرة فيتأثرون من ذلك ويتبعونه. من ينجو من هذا؟ صاحب الإيمان واليقين بالله عز وجل. صاحب الإيمان الله تبارك وتعالى يعطيه قوة البصيرة حتى يرى على جبين الدجال مكتوب كافر، فلا يصدقه فيما جاء به ولا يتبعه ولا يتأثر مما جاء به. إخواني الكرام ومشايخي، لا بد أن ندرك هذا الأمر وأن نفهمه ونتيقن به، أن ترقي الأمة وتقدم الأمة كما ذكر الشيخ أبو الحسن علي الندوي رحمه الله أن سبب ترقي هذه الأمة وزيادتها وتقدمها هو اتباعها وتمسكها بما جاء به رسول الله صلى الله عليه وآله وسلم. لا بد من هذا الأمر، كل واحد منا لا بد أن يدرك هذا الأمر ويتيقن به. وهذا يا إخواني الكرام في أمرين. منزل المقصد. فلا بد من اتباع النبي صلى الله عليه وآله وسلم والسير وراءه فيما جاء به إذا كنا نريد حقا الترقي في الدعوة إلى الله ونريد أن نمشي في جهد الدعوة إلى الله. ولذلك أمران أساسيان لكل من يريد أن يمشي في الدعوة إلى الله. أصلا لكل عاقل ولكل إنسان عاقل إذا يريد أي عمل أو أي وجهة فهو يحدد المنزل الذي يريد الوصول إليه والمقصد الذي يريد الذهاب من أجله. أنا مثلا أريد أن أمشي إلى السوق فمنزلي هو السوق ومقصدي أن أقضي حاجتي في السوق. يريد أن أمشي إلى الدكتور فمنزلي أن أصل إلى العيادة ومقصدي العلاج، فهو يحدد المنزل ويحدد المقصد. هكذا كذلك يا إخواني الكرام في الدعوة إلى الله المنزل والمقصد. منزلنا ومقصدنا، المنزل والمقصد أن نصل بهذا الجهد المبارك، المنزل أن نصل بهذا الجهد المبارك إلى ما ترك عليه النبي صلى الله عليه وسلم الصحابة رضي الله عنهم. لما سئل الشيخ عن هذا قال مقصودي من هذا الجهد كل هذه اللقاءات والمشورات والاجتماعات والجماعات والخروج والحركة للدين، المقصود منها أن تعود الأمة إلى المستوى الذي تركها عليه رسول الله صلى الله عليه وسلم في العبادة والدعوة إلى الله. هذا هو المقصود وهذا هو المنزل الموعود الذي نريد. والمقصد من هذه الجهود وهذه الأعمال ماذا؟ تحريك الإيمان، تقوية الإيمان، زيادة الإيمان. حتى لما سئل الشيخ إلياس رحمه الله قال لو كنت أعطيت لهذا الجهد اسما واخترت له اسما لاخترت له جهد تحريك الإيمان. فالمقصود قوة الإيمان وتحريك الإيمان وتقوية الإيمان، هذا مقصود من وراء هذه الجهود. والمنزل المنشود أن نصل بالأمة وبالدين في الأمة إلى المستوى الذي تركها عليه رسول الله صلى الله عليه وسلم. मेरे मोहतरम दोस्तों, हदीस और कुरान में ये बात बिल्कुल वाज़ेह मिलती है कि हर तरीक़ा इबलाग तबलीग नहीं है। हर तरीक़ा इबलाग नहीं, जिस तरीक़े से जी चाहे पहुँचा दो बात को, बात पहुँचना असल नहीं है, बल्कि हम अपने तरीक़ा दावत में उस तरीक़े के पाबंद हैं जो हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का तरीक़ा दावत। जिस तरह हम इबादत में हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के पाबंद हैं क़यामत तक ज़माने के बदलने से हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम की इबादत का तरीक़ा नहीं बदल सकता। बिल्कुल इसी तरह क़यामत तक ज़माने के बदलने से दावत का तरीक़ा नहीं बदल सकता। क़यामत तक ज़माने के बदलने से दावत का तरीक़ा नहीं बदल सकता। बल्लिग़ मा उन्ज़िला इलैक फ़इन लम तफ़अल फ़मा बल्लग़्त रिसालता। जो आपके ऊपर नाजिल किया गया है आप लोगों तक पहुँचाइए, इसका हुक्म दिया गया है। फस्तक़िम कमा उमिर्त,
جیسا آپ کو کہا گیا ہے ایسا آپ کیجئے۔ شیبتنی سورۃ ہود، سورہ ہود نے مجھے بوڑھا کر دیا۔ عبداللہ ابن عباس فرماتے ہیں یہ پوری سورہ ہود نے بوڑھا نہیں کیا تھا، صرف دو کلمے ہیں، دو جملے ہیں سورہ ہود کے اندر، جس نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کو بوڑھا کیا کر دیا تھا۔ جیسا جیسا آپ کو بتایا جا رہا ہے آپ ایسا ایسا کیجئے۔ جب نبی طریقے میں پابند ہیں، ہم اور آپ کتنے طریقے میں پابند ہونے چاہیے؟ ہم آزاد نہیں ہیں طریقے کے۔ فإخواني الكرام، لا يقال لكل طريقة ووسيلة في الإبلاغ تبليغ، كما ورد في الآيات والأحاديث. ليس كل وسيلة وطريقة للإبلاغ يطلق عليها اسم التبليغ. التبليغ عمل مسنون مقيد بطريقة النبي صلى الله عليه وسلم وأسلوبه في تبليغ الرسالة للناس، كما قيدنا ربنا سبحانه وتعالى بطريقته وسنته في عبادة الله تبارك وتعالى. كما يقينا ما علمنا عليه الصلاة والسلام في طريقة العبادة وكيفيتها لا يتغير ولا يتبدل في أي زمان ولا مكان إلى يوم القيامة. كذلك طريقة التبليغ والدعوة إلى الله مسنونة عن رسول الله صلى الله عليه وسلم، لا تتغير ولا تتبدل. ولذلك الله تبارك وتعالى أمره وقال له يا أيها الرسول بلغ ما أنزل إليك من ربك وإن لم تفعل فما بلغت رسالاته، وأمره وقال له فاستقم كما أمرت ومن تاب معك، حتى قال عليه الصلاة والسلام شيبتني هود وأخواتها. ابن عباس رضي الله عنهما يذكر ويقول أن هذه الآية هي المقصودة من سورة هود، وهي التي شيبت النبي صلى الله عليه وسلم فاستقم كما أمرت. فإذا كان سيدنا رسول الله صلى الله عليه وسلم مقيد من جناب الله تعالى بالاستقامة بطريقة العمل والاستقامة على طريقة الجود والقيام بها وأن لا يحيد عليها، فكيف بنا نحن وهو من هو صلى الله عليه وسلم؟ فكذلك نحن في طريقة التبليغ والدعوة إلى الله مقيدين بحياته وسنته وطريقته. اس زمانے کا سب سے بڑا نقصان جو سمجھ میں آتا ہے باعتبار دین کے، وہ یہ آتا ہے کہ ہم نے مال کو جان کا بدل سمجھا ہے اور جان کو مال کا بدل سمجھا۔ مجاہدے کے ناقص ہونے کی بنیادی وجہ یہ ہے کہ نہ جان کبھی مال کا بدل بنتا ہے، نہ مال کبھی جان کی، دونوں چیزیں سیرت کے اندر نہیں۔ صحابی آئے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس، یا رسول اللہ میرے پاس مال نہیں ہے مجھے، بلکہ عمر رضی اللہ تعالیٰ عنہ کے پاس مسجد میں آ کر کہنے لگے اللہ کے راستے میں نکلنا چاہتا ہوں، مال نہیں ہے۔ نوجوان ایک آدمی آ کر کہنے لگے، عمر رضی اللہ تعالیٰ نے پوچھا گھر میں کیا ہے؟ گھر میں یہ ہے، فلاں چیز ہے۔ گھر کے اندر اس کو بلایا، بلکہ اعلان کروایا مسجد کے اندر، کون ہے اس نوجوان کو جو اپنی کھیتی پر لے جا کر کام کروائے؟ ایک صحابی لے گئے، مہینوں کام کروایا، ان کی جو تنخواہ بنی وہ ان کو دی، فرمایا یہ تمہارا مال ہے، اب تمہیں اختیار ہے جو جی چاہے تم کرو۔ عثمان غنی رضی اللہ تعالیٰ نے مال کو جان کا بدل نہیں بننے دیا، جان کو مال کا بدل نہیں بننے دیا۔ میرے محترم دوستو، جب دعوت اس طرح صحیح طریقے سے زندگیوں میں آتی ہے جو طریقہ دعوت کا ہے، تو پھر اس سے باطل کے مقابلے کی صلاحیت امت میں پیدا ہو۔ جتنا ارتداد علاقوں کے اندر پھیل رہا، جتنی بے دینی علاقوں کے اندر پھیل رہی، جتنے احوال ہم کارگزاری کے اندر سن کر آئے ہیں، اس کی بڑی بنیادی وجہ یہ ہے کہ وہ طریقہ دعوت، وہ طریقہ محنت ہم نے چھوڑ دیا جو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کا طریقہ محنت ہے۔ بڑی اہم باتیں سمجھیے گا اچھی طریقے سے۔ ہمارے حضرت اس کے اوپر ایک واقعہ بیان کرتے ہیں، فرماتے ہیں کہ ایک صحابی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ، ان کو دشمن پکڑ کر لے کے، معروف واقعہ ہے، ان کو دشمن پکڑ کر لے گئے۔ دشمن نے پکڑا جب انہیں تو سب سے پہلے ان کے اوپر مال کو پیش کیا۔ اے حذیفہ تم ہماری بات کو مان لو، ہم تمہیں اپنی بادشاہت کے اندر شمار کر لیں گے۔ فرمانے لگے حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ تمہاری بادشاہت نہیں، اگر عرب کی ساری بادشاہتیں بھی مجھے مل جائیں، میں پلک جھپکنے کے بقدر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے لائے ہوئے دین سے نہیں ہٹوں گا۔ ہمارے حضرت فرماتے ہیں کام کرنے والوں کو 3 باتیں اس واقعے سے معلوم ہوتی، بڑی اہم ترین بات ہے۔ سب سے پہلی بات، جب امت اپنی دعوت پر نہیں ہوتی تو باطل سب سے پہلے جو حملہ کرتا ہے وہ لالچ کا حملہ کرتا ہے۔
लालच का क्या करता है? हम तुम्हें ये तनख्वाह देंगे, हम तुम्हें ये हुकूमत देंगे, हम तुम्हें ये ओहदा देंगे, हम तुम्हें ये मकाम देंगे, हमें तुमसे कुछ नहीं चाहिए, बस हमारे तरीके को इख्तियार कर लो। ये सबसे पहला लालच का हमला है। जब आदमी दाई दावत पर नहीं होता तो सबसे पहला नुकसान ये उठाना पड़ता है। जब आदमी इस मरहले से गुजर जाता है फिर अगला मरहला खौफ का मरहला आता है। अभी हम इस मरहले से भी नहीं गुजरे, ये समझिएगा हमारी बात। आप जितना इर्तिदाद देख रहे हैं ये वो सबसे पहला हमला था बातिल का, जिसने माशरे को तब्दील कर दिया, जिसने चेहरों को तब्दील कर दिया, जिसने लिबास को तब्दील कर दिया, जिसने सारे तरीकों को बदल कर रख दिया, ये वो लालच का हमला। जब आदमी इससे गुजरता है तो दूसरा मरहला उसके ऊपर आता है खौफ का मरहला। दूसरा मरहला किसका आता है? खौफ का कि इसको डराया जाता है। अब्दुल्लाह इब्न जाफर रज़ियल्लाहु ताला अन्हु को सूली पर लटकाया गया, तीर करीब से गुजारे गए, शायद डर कर ये बात को कबूल कर ले। इन्होंने फिर बात भी नहीं कबूल की। हज़रत हमारे फरमाते हैं जब दो इन शदीद मराहिल से काम करने वाले गुजर जाते हैं, एक लालच से गुजर जाते हैं, एक खौफ से गुजर जाते हैं, फिर अल्लाह तबारक व तआला तीसरी चीज जो असल मकसूद है और मतलूब है उससे नवाजते हैं, और वो ये है कि अपनी जान की हकारत अपने दिल में पैदा हो। अपनी जान की हकारत क्या हो जाती है? ये असल मकसूद कि जान की हकारत दिल के अंदर आ गई, देग लाई गई, पानी खोलाया गया, उसमें दो मुसलमान कैदियों को डाला गया, अब इनका नंबर आने आ तो रोने लगे। इनके रोने की वजह पूछी गई, कहने लगे बस मेरा ये जी चाहता है कि मेरे जिस्म पर जितने बाल हैं इतनी जानें होती सब अल्लाह के रास्ते में लगा देता। एक जान की लगाने की हकारत हम तो 4 महीने को बहुत बड़ी बात समझते, हम तो तकाजों पर चलने को बहुत बड़ी बात समझते। जब ये बात पैदा होती है तो पूरी जान हकीर मालूम होती है कि एक जान भी अल्लाह के रास्ते में लगे, कोई बड़ी अल्लाह के रसूल की तमन्ना मिल रही। وإخواني الكرام، من الخطأ الكبير الذي قد نقع فيه أو يقع فيه الكثير منا الخلط في هذا الأمر، أن نظن أن المال يمكن أن يكون بدل النفس أو النفس يمكن أن تكون بدل المال. هذا الخطأ وهذا التصور هو الذي حول وجهة جهدنا عن المجاهدة. لا يمكن أن تكون المجاهدة في عمل الدعوة إلى الله وفي الجهد لدين الله إلا بالجمع بين النفس والمال. كما مطلوب النفس في هذا العمل مطلوب المال في هذا العمل، كما مطلوب بنفسه كذلك مطلوب في هذا العمل بماله. وهذا الذي تفضل به الشيخ قبل قليل، مزاج الدعوة إلى الله، أن ننفق النفس والمال في سبيل الدعوة إلى الله كليهما. ومن الخطأ أن نفهم أن المال ممكن أن يحل بدل النفس أو النفس ممكن أن تحل بدل المال. جاء شاب في زمن عمر رضي الله عنه يريد الجهاد في سبيل الله مع المسلمين ولكن لا مال له، فقال له ما عندك؟ قال ما عندي شيء. فقال لصحابته ومن معه من الناس من يأخذ هذا ليعمل في حقه أو ليعمل عنده أو من عنده عمل لهذا؟ قال أحد الصحابة أنا. فقال إذا عمل تأتيني بنفقته. بعد أسابيع جمع النفقة عند عمر رضي الله عنه، فقال له تعالى خذ اخرج به الآن أو اجلس، هذا الآن مالك، إما تخرج به أو تجلس أنت حر في ذلك. فكل واحد يخرج بنفسه ويتحرك بماله كذلك. لا يغني المال عن النفس ولا تغني النفس عن المال. كذلك بين الشيخ قصة عثمان بن عفان عثمان بن عفان السفه حذافة بن، وكذلك مثال لعثمان بن عفان في الإنفاق. المهم أن لا بد من النفس ولا بد من المال، فالجود والتضحية بهما معا يكتمل مزاج النبوة في التضحية والمجاهدة في عمل الدعوة إلى الله. وإلا بدون النفس والمال وبذلهما في سبيل الله عز وجل ابتغاء مرضات الله لا يتوقف ارتداد الأمة عن الدين. لا بد من بذل النفس والمال كليهما في الدعوة إلى الله ابتغاء مرضات الله حتى ترجع الأمة إلى دين الله تعالى ويغرق الله عز وجل باب ارتداد الأمة وبعدها عن دين الله عز وجل. وإلا كما ذكر الشيخ قصة عبد الله بن حذافة السهمي لما أسر في أرض الروم، كلكم تعرفون هذه القصة. قال لكن الشيخ حفظه الله ماذا يبين بها؟
بين بها 3 أمور مهمة جدا. أن سنة الله في الباطل وأهل الباطل في كل زمان أنهم أولا يعملون عن طريق الإغراء وإغضاء الأموال وإغداق الأموال والعطاء والسخاء، نعطيكم ونفعل لكم ونفعل لكم ونعطيكم وننفق عليكم. من أجل ماذا؟ من أجل إبعاد الناس والمسلمين عن دينهم. فأول ما قال له ماذا ترى لو أعطيك نصف مالي وملكي وأزوجك ابنتي على أن تترك دين محمد صلى الله عليه وآله وسلم؟ فقال لو أعطيتني ما تملك وتملكه العرب والعجم ومالك ومال العرب والعجم على أن أترك دين محمد صلى الله عليه وسلم طرفة عين ما فعلت. فهذه الطريقة الأولى طريقة الإغراء وطريقة الأموال والإنفاق، بها انسلخ كثير من المسلمين عن الدين في ظاهرهم وكذلك في باطنهم. تغيرت معاشرتهم، معاملتهم، أشكالهم، وجوههم، لباسهم، حياتهم، نظامهم، كله تغير إلى حياة أهل الباطل بسبب هذه الإغراءات. ثم إذا ثبت ونجح أهل الحق في ذلك ينتقل إلى المرحلة الثانية التخويف والتهويل، فأضرم النار في القدور، وقبل ذلك صلبه وكانوا يرمونه بالسهام لتخويفه فلم يخف ولم يتأثر، ثم جاءوا بالقدور وأحرقوا فيها أصحابه رضي الله عنهم، ولكن كل ذلك ما أثر فيه. فطريقة الباطل الثانية التخويف والتهديد والوعيد، سنفعل بكم كذا سنفعل بكم كذا، فتتأثر النفوس وتضعف وتتأثر وتترك الدين. ثم إذا اجتاز هذه المراحل الآن يصل الإنسان إلى درجة تحقير النفس واستصغارها في سبيل الله عز وجل. فلما رأى هذا المنظر بكى ورق لذلك، فظنوا أنه خاف وتراجع، فقالوا ما بك؟ قال أبكي أن عندي روحا واحدة سأقدمها لله عز وجل. يقول الشيخ انظروا إلى هذه الهمة، ونحن إلى الآن نتردد عن 4 شهور كل سنة. ما 4 شهور أمام هذا الاستعداد العظيم وأمام هذا الفهم الكبير، يبكي أن عنده روح واحدة، ويتمنى لو كان عدد شعر جسده كله أرواح يقدمها لله تعالى. استعداد وهمة عالية من أجل دين الله تبارك وتعالى. إذا الأمة لا تقوم على هذا الأساس وعلى هذا المزاج لا يغلق باب الارتداد في الأمة ولا ترجع الأمة إلى دين الله تبارك وتعالى. फिर मेरे मोहतरम दोस्तों, दूसरी बुनियादी चीज़ जो हमें सीरत के अंदर मिलती है काम वाल करने के लिए, दीन के तकाज़ों को पूरा करने के लिए, दीन को फैलाने के लिए, वो बड़ी अहम तरीन चीज़ उमूमियत है। हमारा मिजाज काम में उमूमियत का बने, हमारा मिजाज काम में अवाम को लेकर चलने का बने, ये असल मिजाज नबूवत है, ये असल मिजाज नबूवत। हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐसी उमूमियत में रहना पसंद किया करते थे। आने वाले पूछा करते थे अय्युकुम मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तुम में मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कौन है? ऐसी उमूमियत में हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम रहना पसंद किया करते थे कि जब हिजरत हयातुस सहाबा में नकल किया है कि जब हिजरत कर मदीना मुनव्वरा पहुंचे, देर तक अंसार और मुहाजिरीन समझ नहीं पाए कौन अल्लाह के रसूल है, कौन अबू बकर रज़ी अल्लाह ताला ने। धूप आई, हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के ऊपर धूप का असर हुआ तो अबू बकर रज़ी अल्लाह ताला चादर लेकर खड़े हुए, पता चला ये बैठे हुए आदमी ये हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे मुहतरम दोस्तों, तकाज़ों के ज़ाये हो जाने की सबसे बड़ी और बुनियादी वजह यह है कि हमने आदम साजी छोड़ी हुई है काम के, हमने काम के अंदर आदम साजी छोड़ी। काम ये नहीं है कि मैं 4 महीने के अंदर चला जाऊं, काम ये नहीं है कि मेरा वक्त लग जाए, काम ये नहीं है कि मैं मशवरे में शरीक हो जाऊं, काम ये नहीं है कि मैं 2.5 घंटे की मेहनत दूं। बड़ी अहम तरीन बात आप पुरानों के सामने, जिम्मेदारों के सामने रखना चाहते हैं। हजरत अक़दस मौलाना इनामुल हसन साहब रहमतुल्लाह अलैह, हजरत जी मौलाना इनामुल हसन साहब रहमतुल्लाह अलैह फरमाया करते थे,
کام اصل ایک آدمی سالانہ پابندی سے 4 مہینے لگاتا ہے، ایک آدمی سالانہ روزانہ 8 گھنٹے مسجد کو دیتا ہے، ایک آدمی ماہانہ 10 دن اللہ کے راستے میں نکلتا ہے، ایک آدمی روزانہ تعلیم کے اندر بیٹھتا ہے، روزانہ مشورے کے اندر بیٹھتا ہے، روزانہ گشت کرتا ہے، ہر ہفتے کا گشت پابندی سے۔ جی وہ غریب بات ہے۔ حضرت جی مولانا انعام الحسن صاحب رحمۃ اللہ یہ فرمایا کرتے تھے کہ اس نے اپنی زندگی میں کوئی اجتماعی عمل نہیں کیا، سب کچھ کرتے ہوئے بھی اس نے وہ اجتماعی اپنی زندگی میں عمل نہیں کیا۔ یہ سارے کے سارے اعمال اس کے انفرادی اعمال ہیں۔ اس کے یہ انفرادی اعمال اجتماعی جب بنیں گے جب یہ ہر عمل کے لیے اپنے ساتھ عملہ تیار ہے۔ میں گشت کرنے جا رہا، میرے ساتھ گشت کرنے والوں کی جماعت ہونی چاہیے۔ میں سے روزہ کے لیے نکل رہا، میرے ساتھ سے روزہ لگانے والی جماعت ہونی چاہیے۔ میں جا رہا ہوں 4 ماہ لگانے کے واسطے، میرے ساتھ آدم سازی کام ہے، کام کی بنیاد ہے آدم سازی۔ یہ عزائم کی مجلس ہے، یہ آدم سازی عزائم کی مجلس، سمجھیے۔ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے صرف کلمہ سنا ہے، کلمہ سن کر محنت کرنی شروع کر دی ہے۔ صرف 3 دن کی محنت کے اندر 9 آدمیوں کی جماعت تیار کر دی ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نے۔ وہاں سے طفیل بن عمرو الدوسی رضی اللہ تعالیٰ عنہ وہ آدمی ہیں جو کان میں روئی گھسا کر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس آئے، اے طفیل جاؤ اپنے قوم میں محنت کرو جا کر، تم جیسے لوگ، تم جیسے ہیرے اور بھی موجود ہیں قوم۔ 1 دن 2 دن کی محنت نہیں ہے کہ نہیں ہم نے فلاں علاقہ کو دیا تھا، 4 مہینے ہو گئے محنت کرتے کرتے علاقہ تبدیل کروا دیجئے، ہمیں فلاں مسجد ملی تھی محنت کرتے کرتے 2 مہینے ہو گئے۔ شفیع صاحب بڑی وہ غریب بات۔ حضرت کے پاس ایک صاحب آئے، آ کر کہنے لگے کہ ہم دوسرا گشت کر رہے تھے، اتنے مہینے ہو گئے گشت کرتے کرتے، مسجد بدل لیں، کچھ نتیجہ نکل کر سامنے نہیں آ رہا۔ حضرت نے فرمایا دیکھو بھائی جب 950 سال ہو جائیں پھر مسجد بدل لیں۔ کتنے ہو جائیں؟ 950 سال کی محنت ہے نوح علیہ السلام کی، جس میں 80 گھرانوں نے بات قبول کی۔ ہجرت ہو گئی، حضور اکرم صلی اللہ علیہ وسلم مدینے چلے گئے، غزوہ احد ہو گیا، غزوہ بدر ہو گیا، غزوہ خندق ہو گیا، یہ بڑے بڑے غزوات، بڑے بڑے اجتماعات ہو کر گزر گئے۔ طفیل بن عمرو الدوسی کو جس کام پر لگایا تھا وہ اسی کام پر لگے۔ بظاہر یہ خیبر کا موقع ہے، کون سا موقع ہے جہاں پر طفیل بن عمرو الدوسی رضی اللہ تعالیٰ عنہ 80 گھرانوں کو لے کر اسلام میں آئے ہیں۔ 80 گھرانے، ان میں سے ایک گھرانہ امام المحدثین ابو ہریرہ کا۔ میرے محترم آپ اس کو سمجھیے ذرا اچھی طریقے سے، یہ ہمارے تقاضے جو ہیں یہ اصل آدم سازی کام ہے۔ نئے لوگوں کو کام کے لیے تیار کرنا، نئے لوگوں کی خوشامد کرنا، ایک آدمی کا دروازہ کھٹکھٹانا جا کر ایک آدمی کی خوشامد کرنا، یہ ہم چاہتے ہیں اس طرح۔ وإخواني الكرام، والأمر الثاني الأساسي جدا في هذا العمل العمومية، أن نكون مع عامة الناس ونقيم عموم الأمة على جهد الدعوة إلى الله. هذه العمومية هي أصل أساسي في دعوتنا وفي مزاج النبوة، حتى كان السائل يأتي أو الآتي يأتي ويسأل أيكم محمد، لا يعرف النبي صلى الله عليه وسلم من بين أصحابه، حتى لما هاجر وصل إلى المدينة المنورة واجتمعت الأنصار ما عرفوا من هو رسول الله صلى الله عليه وسلم، حتى لما أصابته الشمس قام أبو بكر رضي الله عنه على رأسه يظله، فعلموا أن هذا هو رسول الله صلى الله عليه وسلم. كان مع أصحابه كأنه منهم، لأن كل العاملين معه قائمين بالعمل وهم معه في صف واحد بشكل واحد. فنحن كذلك يا إخوان الكرام، أقول هذا لكم لأن هذا لقاء المسؤولين والقدماء والمجتهدين على مستوى العالم في كثير من البلدان. لا بد من تكوين يسمى بجمع الكسر العملة، عمال عندنا بجمع المذكر السالم عمال، جمع الكسر عملة أو عملة، أي مجموعة من العاملين المتحركين المجتهدين. قال لا بد لكل واحد أن يكون عنده عملة من الناس معه في هذا الجهد، لا يمشي في هذا الجهد وحيدا، هذا ليس هو الكمال. كما قال الشيخ انعام الحسن رحمه الله نور الله مرقده، ذكر مرة كلام عجيب وغريب، قال تجد الفرد يخرج ما شاء الله 4 شهور كل سنة، 10 أيام كل شهر، 8 ساعات كل يوم، ما شاء الله عليه يجتهد دائما ويخرج دائما، قال ما شاء الله هو قائم بالجهد،
ولكن ليس قائم بالجهد الاجتماعي. كيف؟ ليس قائم بالجهد الاجتماعي، قائم بالجهد الانفرادي، يخرج لوحده، يا شهريا يا سنويا، يجتهد يوميا لوحده. ما اجتهد أن يخرج من حيه ومسجده جماعته. الجهد المطلوب هو الجهد الاجتماعي، أن يسعى كل واحد منا على إخراج جماعته كاملة من مسجده، سواء ل4 شهور كل سنة أو 10 أيام كل شهر أو 3 أيام كل شهر أو يوميا، يقيمهم على أعمال الدعوة إلى الله. هذا هو المطلوب، وهذه هي المسؤولية التي على عاتقنا. كيف نكون معنا جماعة من الناس يتحركون في الدعوة إلى الله. سيدنا أبو بكر الصديق رضي الله عنه وأرضاه من أول يوم أسلم فيه، في يومين جاء ب9، في يومين كون جماعته واجتهد على جماعته وأتى ب9. الطفيل بن عمرو الدوسي رضي الله عنه وأرضاه لما أسلم في مكة ورجع إلى قريته وبلده واجتهد فيهم، كما قال له عليه الصلاة والسلام: ارجع إليهم وارفق بهم فإن فيهم مثلك أو أحسن منك كثير. فمكث سنوات يجتهد حتى قضى رسول الله صلى الله عليه وسلم بدرا وأحدا وكذلك الخندق، كل هذه الغزوات، ولعله في خيبر وبعدها فإذا بجماعة كبيرة من الناس قادمة إلى المدينة المنورة كأنهم يهجمون عليها، فإذا هي قبيلة دوس وقبيلة أسلم، كلاهما سنوات فاته كل هذا الخير، كل هذه الاجتماعات وكل هذه المناسبات العظيمة فاتته، ولكن هو قائم على الجهد المطلوب حتى جاء بجماعته كاملة وبقبيلته كاملة وبالقبيلة الأخرى كذلك. وفيهم أمير المؤمنين في الحديث وأمير المحدثين أبو هريرة رضي الله عنه وأرضاه. قال إخوان الكرام: علينا أن نستمر ونثبت ونستعين بالله تعالى ونجتهد. قال أحدهم سأل الشيخ سعد حفظه الله، قال: يا شيخ، اجتهدنا في مقام الماء في الجولة الانتقالية مدة طويلة، على كم مدة نغير المسجد؟ فقال له الشيخ: بعد 950 سنة. بعد 950 سنة. إذا المقصود تغيير المساجد، ونمل ونتعب، لا، نجتهد ونقيم العمل ونكون الجماعة. فالعمومية في جهد الدعوة إلى الله والارتباط بعامة الناس. كلنا يقول الشيخ مطلوب منا أن ننزل إلى الميدان بالرحمة وبالشفقة وبالأخلاق الطيبة وبالمحبة وبالمودة، نتقرب من الناس ونقرب الناس منا، ونعمل ونعلم الناس العمل، ونقوم ونقيم الناس معنا في العمل. هذا هو المقصود من الجهد وهذا هو المطلوب. मेरे मोहतरम, इसको समझिए, हम जो आपसे अर्ज करना चाहते हैं, ये काम एक उमूमियत का काम है, अवामी सतह का काम है। हमारी सलाहियतें काबिलियत तलाश करने में गुजरती है। काम काबिलियत से नहीं, काम कबूलियत से होता है। जब अल्लाह तबारक व तआला किसी के अंदर औसाफ़े कबूलियत पैदा करते हैं तो झक मार कर काबिलियत उसके पास आती है। काबिलियत को कोई रास्ता ही नहीं बचता जाने। उमर रज़ी अल्लाह तआला अन्हु ऐसे आदमी थे कि अगर एक ऊँट दे दिया जाए, ऊँट मंजिल तक नहीं पहुंचा सकते थे, ऊँट को गायब कर दिया करते थे। अल्लाह ने ऐसी कबूलियत पैदा की हुज़ूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम के साथ रहकर, ऐसी कबूलियत पैदा हुई कि अल्लाह ने ऐसी काबिलियत दी कि उनके बनाए हुए निज़ाम को सारी दुनिया मानने के वास्ते मजबूर। इस बात को समझिए, हमारी मेहनत और ऐसी मेहनत, उमूमी मेहनत अवामुन्नास के दरमियान हो। हज़रत फरमाया करते थे, जितने बुरे से बुरे हाल आदमी के पास जाओगे, अल्लाह को अपने इतने ही करीब पाओ। अल्लाह को अपने, मैं आपसे क्या अर्ज करूंगा, अजीब व गरीब बात है। हज़रत फरमाते थे, देखो भाई, हमने धोबी घाट खोला है। हमने क्या, धोबी घाट का तर्जुमा क्या करें? धोबी घाट, अजीब व गरीब बात है कबीरदारी साहब। हज़रत फरमाया करते थे कि हमने तो धोबी घाट खोला है। धोबी घाट पे काम क्या होता है? मेले कपड़े आते हैं, धोबी मेले कपड़ों पर मेहनत करता है, उन्हें साफ करता है, साफ कर कर कपड़ों को वापस कर देता है। अगर धोबी अपने मेले कपड़े से घिन करने लगे तो कभी उसका काम आगे नहीं चले, कभी उसका काम। सीरत में मिलती है बात, ऐसी बात नहीं है। अब्दुल्लाह इब्न मसूद रज़ी अल्लाह ताला अन्हु गुजर रहे एक जगह से, देखा कुछ लोग खड़े हुए हैं, एक आदमी को बुरा भला कह रहे, ए लोगों क्या हो गया, इसने फला गुनाह का काम किया है, हम इस वास्ते इसको बुरा भला कह रहे, क्या आप इससे नफरत नहीं करते? फरमाया, नहीं, मैं गुनाह से नफरत करता हूँ, गुनहगार से नफरत नहीं करता।
मैं किससे नफरत करता हूँ? ना, हमें नहीं पता कि अल्लाह ने इसके पीछे क्या सलाहियत रखी। एक मियाँ जी अब्दुल रहीम थे मेवात के, अब्दुल रहीम नाम, हमें हाजी साहब से सुना हुआ वाक़या है, पहुंचा हुआ वाक़या है। फरमाया करते थे हजरत जी, बल्कि मेवात मियाँ जी अज़मतुल्लाह साहब ये वाक़या सुनाया करते, फरमाया करते थे कि हजरत जी मौलाना इलियास साहब रहमतुल्लाह अलैह के पास आए, चेहरे से दाढ़ी साफ, चेहरे के ऊपर दाढ़ी नहीं, बड़ी बड़ी मूछ है अब्दुल रहीम की। अपने मेवात के मशहूर चोर, मेवात के मशहूर डाकू हजरत मौलाना इलियास साहब उन्हें लेके गए कि अब्दुल रहीम, मुझे अल्लाह की ज़ात आली से उम्मीद है, अल्लाह तेरे से आलम की हिदायत का काम लेंगे। ये रोवे, हजरत मैं तो ऐसा गुनाह क्या? फरमाया नहीं, मुझे अल्लाह की ज़ात आली से उम्मीद है, अल्लाह आलम की हिदायत का काम तुझसे लेंगे। हजरत मुझे करना क्या है? रात जाकर मेवात में ऐसे ऐसे काम। आज देखो अल्लाह ने मेवात को काम पर खड़ा किया, आज कितने ममालिक इस मेवात की निस्बत पर आकर यहाँ जाओ, इस काम की निस्बत पर आकर यहाँ। इस वास्ते हमारी मेहनत के अंदर उमूमियत पैदा हो, हमारे जिम्मेदार साथी अपने इलाकों में अमला तैयार करें, हमारे जिम्मेदार साथी नौजवानों को साथ लेकर चलने का मिजाज बनाएं। ये कोई कमाल की बात नहीं है, मेरा 30 साल से फला के साथ वक्त लग रहा, मेरा 20 साल से फला के साथ वक्त रहा। मैं आपको यकीन के साथ कहता हूं, अगर 2 साल भी हम एक साथ निकल रहे हैं, हम अवाम के साथ खयानत कर रहे हैं, खयानत कर रहे हैं। उन लोगों को साथ लेकर नहीं जा रहे जो मुस्तहिक के साथ लेकर चल देंगे। हम आवाम के साथ हक अदा नहीं कर पा रहे अपनी मस्जिद के महल्ले के लोगों। यह हक नहीं है हमारे पास कि हमारा एक मिजाज, हमारी एक जमात बन जाए। वो सालों तक जमात वही वक्त लगाती नहीं। नया अमला हमारे काम के अंदर तैयार हो, नया अमला हमारे काम के अंदर आए। ये असल मिजाज था हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम का कि हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पुराने साथियों को नए लोगों के साथ लगाया करते थे, नए साथियों को पुरानों के साथ लगाया। इख़वान الكرام، يؤكد الشيخ على أمر العمومية في جهود الدعوة إلى الله، أن نجتهد في العوام، في عموم الأمة وفي عموم طبقات الأمة. هذا هو ميدان جهدنا، ولا نظن أن عمل الدعوة إلى الله بالقابلية بل بالقبولية. لا ننظر إلى الناس على أنه ليس فيه قابلية لهذا العمل، لا يمكن أن يقبل هذا العمل، لا يناسب لهذا العمل، أو لا يستطيع هذا العمل. لا يا إخوان الكرام، أبعد الناس عن الدين والدعوة إلى الله قد يكون هو أفضل الناس إذا قبله الله عز وجل. كيف كان عمر رضي الله عنه قبل الإسلام، كيف كان حاله وكيف كان مستواه حتى لا يحسن أن يرعى الإبل، كم مرات تضيع عنه وتضيع منه ويرجع إلى البيت قد ضيع واحدة أو أكثر منها. هذا الرجل حسب الظاهر ليس عنده الصلاحية، ولكن الله قبله فأودع فيه جميع الصلاحيات وأعطاه جميع الاستعداد حتى أصبح ثاني رجل بعد أبي بكر في هذه الأمة. هذا هو الاستعداد. إذا الله تبارك وتعالى قبله يجعل فيه من الاستعداد لخدمة الدين الشيء العظيم. فالقابلية ليست بشيء أن هذا الإنسان فيه صلاحيات كذا وكذا وكذا، بل إخوان الكرام إذا الله قبله للجود فالله تعالى يستعمله ويعطيه الصلاحيات. فما علينا إلا أن نسبح في الأمة ونجتهد في الأمة في عموم الأمة، ونختلط بالأمة ونحرك الأمة معنا في هذا الجهد، ونخرجهم معنا في سبيل الله ل3 أيام ول4 أشهر ول10 أيام. هذه المدد سبب لإيجاد الصلاحيات الموجودة في الأمة. الأمة فيها استعداد عظيم جدا. لا ننظر إلى ذنوبهم ومعاصيهم وإلى حالهم، لا ننفر من المعاصي كما ذكر عبد الله بن مسعود رضي الله عنه وارضاه، ولكن لا ننفر من العاصي، نكره ذنوبه ومعاصيه ولا نكرهه، بل نحبه ونقربه ونستعمله لعمل الدعوة إلى الله. هذه مسؤولية على كل قديم وعلى كل مجتهد. لا بد أن نهتم لهذا الأمر، أن يكون معنا أفراد جدد شباب نقدمهم نستعملهم نستخدمهم. حتى قال سمعت هذه القصة من الشيخ مياجي عظمت رحمه الله، أنهم في ميوات كان معهم رجل معروف مشهور وكان لصا وقاطع طريق اسمه مياجي عبد الرحيم، وجهه لا يشبه وجوه المؤمنين، عنده شنب طويل جدا ومشهور في كل منطقة ميوات على أنه مجرم كبير وقاطع طريق. فجاءوا به عند الشيخ إلياس رحمه الله جميعا، وسلم عليه الشيخ وتكلم معه
وقال له أرجو من الله تعالى وأتمنى من الله أن يستعملك لنشر دينه في العالم كله. فهذا الرجل بكى قال يا شيخ أنا لست لهذا، أنا لا أعرف هذه الأمور ولست لهذا الأمر. فقال له الشيخ إن شاء الله أنا أرجو من الله وأدعو من الله تعالى أن يستعملك وتكون سبب لإحياء الدين في العالم كله. قال وكذلك كان، الله تبارك وتعالى وفقه واستعمله للدعوة إلى الله وتحرك في العالم كله، وكذلك كان سبب للجهد الكبير في أرض ميواط. وكم من الجماعات خرجت إلى العالم، وكم من الجهود أقيمت في العالم بسبب هؤلاء الناس جزاهم الله خيرا. قال إخواني الكرام الاختلاط مع العموم والجهد مع العموم هو محض مزاج عملنا في الدعوة إلى الله، ليس بكمال وليس بجهد أن أقول مثلا الحمد لله أنا منذ 30 سنة وأنا أخرج مع هؤلاء الأحباب، أو منذ 20 سنة وأنا أخرج مع فلان. قال لا يا إخواني الكرام، يقول الشيخ إذا سنتين أخرج مع نفس الأفراد هذا خيانة لعامة المسلمين، هذه خيانة لعامة المسلمين. لا بد أن نأخذ الجدد معنا ونأخذ الأحباب معنا. من أهم سننه صلى الله عليه وسلم ومن أهم الأمور في مزاج الدعوة إلى الله ربط الجدد مع القدماء، ربط الجدد مع القدماء. إذا كان القدماء مع الجدد وكان الجدد مع القدماء في هذا الجهد يترقى القدماء ويتربى الجدد. لا بد إخواني الكرام أن نكون هذا المزاج عندنا ونجتهد بهذه الطريقة والكيفية على الأفراد معنا، جميع طبقات الأمة وخاصة شبابها، كيف نشركهم معنا في هذا الجهد المبارك. الأمة فيها صلاحيات وفيها استعداد عظيم جدا، لا نتركها، نأتي بها إلى العمل ونكون معهم في العمل فيظهر الله عز وجل ما فيه من الاستعداد والصلاحية. میرے محترم دوستو، یہ مجاہدے یہ ترقی کا ذریعہ بنتا ہے آدمی کا، اور یہ مجاہدے ہدایت کا ذریعہ بنتا ہے، اور یہ مجاہدے جدد کے ساتھ نئے لوگوں کے ساتھ چلنے میں مجاہدہ ہے، پورا مزاج کو جاننے والوں کے ساتھ چلنے میں مجاہدہ نہیں ہے۔ آدمی پکنک پہ جاتا ہے، گھومنے پھرنے جاتا ہے، سیاحت پہ جاتا ہے تو اپنے مزاج کے لوگ تلاش کرتا ہے، نہیں نئے مزاج کا آدمی ہوگا تو پھر ہمارے آپس میں جیسی بے تکلفی ہے وہ پوری نہیں ہو پائے گی۔ یہ تو ایک مزاج نئے لوگوں کے ساتھ چلنا یہ اخلاق کو اچھا فرماتا ہے، کرتا ہے۔ یا اکثم سے فرمایا تھا یا اکثم اغض مع غیر قومک، اے اکثم اپنی قوم کے علاوہ کے ساتھ نکلا کرو، یہ تمہارے اخلاق کو اچھا بنا، یہ تمہارے اخلاق کو کیا بنا دے گا؟ اچھا بنا دے گا۔ اس واسطے یہ میں بڑی اہم بات عرض کرنا، چند باتیں بڑی اہم آپ حضرات سے عرض کرنا۔ اس میں سب سے پہلی چیز یہ ہے کہ ہمارے پرانے ساتھی نئے لوگوں کو اپنے ساتھ رکھا کریں، اور رکھنے کے اندر کسی قسم کے آپس میں دوری نہیں ہونی چاہیے۔ یہ مزاج ہمیں حضور اکرم صلی اللہ علیہ وسلم کی سیرت سے ملتا ہے۔ وائل ابن حجر حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس ہے۔ وائل ابن حجر اپنے علاقے کے شہزادے ہیں۔ وائل ابن حجر ایک مالدار، ایک شہزادے اپنے علاقے کے، اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس آ کر انہوں نے دین کو قبول کیا۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے وائل ابن حجر کو امیر معاویہ کے حوالے کیا۔ وائل ابن حجر کو کس کے حوالے کیا؟ امیر معاویہ رضی اللہ تعالیٰ۔ امیر معاویہ کا یہ حال ہے کہ چلنے کے پاس ہونے کی سواری تو بہت دور کی بات ہے، پیر میں پہننے کے لیے چپل تک کا انتظام نہیں ہے امیر معاویہ کے۔ ہمارے حضرت جی فرماتے ہیں دعوت کے بہت سے اصول ان واقعات سے ملتے ہیں۔ اس واقعے سے سب سے پہلا اصول یہ ملتا ہے ہمارے کام کے اندر طبقات نہیں ہیں، اور ہم طبقات کی جماعتیں بنانا نہیں چاہتے۔ ڈاکٹر ہیں سارے ڈاکٹر ایک ساتھ نکل جائیں، انجینئر ہیں سارے انجینئر ایک ساتھ نکل جائیں، عرب ہیں سارے عرب ایک ساتھ نکل جائیں، عجم ہیں سارے عرب ایک ساتھ نکل جائیں، یہ گورے ہیں یہ ایک ساتھ نکل جائیں، یہ کالے ہیں یہ ایک ساتھ۔ یہ مزاج کام کا نہیں ہے۔ جس طرح مسجد کی صف ہے اس طرح اللہ کے راستے میں نکلنے والی جماعت۔ اگر اللہ نہ کرے یہاں یہ چیز آ گئی، مالداروں کی جماعت الگ چلے، غریبوں کی جماعت الگ چلے، پرانوں کی جماعت الگ چلے، نئے لوگوں کی جماعت الگ چلے، تو کبھی بھی امت نہیں بن پائے گی، فرقے بنیں گے، اور فرقے بنانے والا اللہ کے یہاں سب سے بڑا مجرم۔ اس کام کے علاوہ پھر کوئی اور کام نہیں ہے جو امت بنائے، اس کام کے علاوہ کوئی اور کام نہیں۔ آپ دیکھیں
हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐसी उम्मत बनाई थी जिस उम्मत के अंदर बिलाल हबशी हैं, जिस उम्मत के अंदर सुहैब रूमी हैं, जिस उम्मत के अंदर हज़रत सलमान फारसी हैं, जिस उम्मत के अंदर अली इब्न अबी तालिब और अबू बकर रज़ी उस्मान गनी जैसे। तो ये हमारी सबसे पहली फिक्र है कि आने वाले साथी हमारे जो नए लोग काम के अंदर आ रहे हैं उन्हें आप पुरानों के हवाले किया करें। नए लोग जो निकल कर आ रहे हैं पुराने कुर्बानी देकर उनके साथ चला करें। जब नए पुरानों के साथ चलेंगे तो पुरानों की कुर्बानियां कमाल को पहुंचेंगी और उससे अल्लाह तबारक व तआला हिदायत। नए की तरबियत पुरानों की तरफ। ये वाइल इब्न हुज्र के वाक़े से और अमीर माविया के वाक़े से चले वाइल इब्न हुज्र रज़ियल्लाहु ताला अन्हु अमीर माविया लेकर वाइल इब्न हुज्र सवारी के ऊपर सवार। अमीर माविया रज़ियल्लाहु ताला अन्हु ने कहा, ए वाइल आप हमें अपने सवारी के ऊपर सवार कर लीजिए, पर मामा आपको लेके चल रहे, दीन सिखाने के वास्ते ले जा रहे। ये लगे देखो बात तो आपकी ठीक है, हम सवारी पर सवार कर लेते, लेकिन अच्छा नहीं लगता कि एक आम आदमी शहजादे की सवारी के ऊपर सवार ऐसे ही चले। तकलीफ आई, बर्दाश्त। फिर थोड़ी देर चले, ए वाइल कम से कम अपने जूते हमें दे दो। भाई तुम तो सवारी पर सवार हो, हम तो पैदल चल रहे, अपने जूते हमें दे दो उतार कर। ये बात तो आपकी ठीक है, आप नंगे पैर चल रहे, लेकिन अच्छा नहीं लगता कि एक आम आदमी एक शहजादे के जूते पहने ऐसे ही चले। समझिए इस बात को। ये सारी बातें आवाम की तरफ से, ये सारी बातें नए लोगों की तरफ से, ये सारी बातें नए काम करने वालों की तरफ से आएंगी। ये काम में चलने वाले पुरानों की तरफ से नहीं आएंगी। बहुत गुजर गया, अमीरुल मोमिनीन बने अमीर मुआविया रज़ियल्लाहु ताला अन्हु, वाइल इब्न हुज्र रज़ियल्लाहु ताला अन्हु इनके पास तशरीफ लाए। दरबार ने आकर बताया वाइल आए हैं, वाइल को अंदर भेजो। वाइल अंदर तशरीफ लाए। अमीर मुआविया रज़ियल्लाहु ताला ने इलाके के हालात सुने, इलाकों के हालात सुनकर पूछने लगे, ए वाइल अब जरा बताओ तो सही, ये तख्त हमारा ज्यादा अच्छा है या वो तुम्हारे उस दिन का घोड़ा ज्यादा अच्छा है? तरबियत और तरक्की ये दोनों चीजें जब मिलती हैं, जब इख्तिलात होता है कुदमा और जुदूद। وإخواني الكرام، فعملنا موقوف على اختلاط الجدد مع القدماء والقدماء مع الجدد، كما ذكر الشيخ أن الشيخ سعد حفظه الله يعطي مثال الغسال الذي يغسل ثياب الناس، فتجتمع عنده ثياب الناس. شيخ يوسف رحمه الله كان يقول هذا المثال، فتجتمع إليه ثياب الناس كلها من جميع طبقات الناس، وهو يغسلها غسله لثياب الناس المختلفة. بهذا يتم عمله. هو لا يشترط أنا أغسل ثياب فقط هؤلاء ولا أغسل ثياب هؤلاء، تأتي ثياب الموظف وتأتي ثياب النجار والجزار والأستاذ والطفل والكبير والصغير جميعها، ولا يتم عمله إلا بذلك، أن يقبل ثياب الجميع ويغسل ثياب الجميع. فعملنا هكذا كذلك في جميع طبقات الأمة، جميع الأمزجة، جميع الناس، لا نختار، كل الأمة فيها الصلاحية وفيها الاستعداد، ما علينا إلا أن نقبلها ونكون معها. وعين المجاهدة في عمل الدعوة إلى الله أن نكون مع الجدد. أما أن نكون فيما بيننا فقط قدماء فهذا يا إخواني الكرام نغلق به على أنفسنا باب الترقية، لأنه لا يبقى مجال للجدد، لأن كلنا خارجون نعرف مزجة بعض وترتيب بعض ونحترم بعضنا البعض ونمشي على مزاجنا. كما الناس الذين يسافرون للنزهة وللسياحة هم يعرفوا بعضهم البعض، فإذا دخل بينهم أحد جديد أو أراد أحد جديد أول مرة يمشي معهم يقول لك لا ما يناسب، ما يعرف مزاجنا وطبيعتنا، ممكن تتلخبط الأمور، أحسن ما يمشي معنا. نبقى فيما بيننا، لأن احنا عندنا تعودنا على أمور كثيرة ما ينفع أن يكون معنا. هذا في مزاج الناس في الدنيا، في الدعوة إلى الله لا يكون عندنا هذا المزاج. بل إخواني الكرام صحبة القدماء للجدد وصحبة الجدد للقدماء سبب للترقية والتربية في هذا العمل. يا أكثم اغزو مع غير قومك يحسن خلقك. حسن الأخلاق والتربية وحصول المجاهدة بصحبة الجدد وتربية الجدد. وذكر الشيخ قصة وائل بن حجر الذي جاء إلى المدينة وهو من أمراء اليمن، فأعطاه سيدنا رسول الله صلى الله عليه وسلم لصحبته معاوية بن أبي سفيان. وقتها كان فقيرا صعلوكا ما يملك شيئا، فذهب معه لرفقته وتعليمه. ففي الطريق وائل بن حجر راكب على دابته
ومعاوية يمشي حافيا على قدميه، فطلب منه، قال له إما أن تردفني وإما أن تعطيني نعلك. قال هذا لا يليق بمقامك، هذا المركب ليس من شأني أمثالك، هذا لأبناء الأمراء، لا يناسب أن تركب معي فوقه ويراك الناس تركب معي، وكذلك نعلي لا يليق برجليك وبمقامك، لا أنت ما تعودت على لباس هذا. فما أعطاه من هذا الشيء وما تركه وما ذهب. قال إخوان الكرام، الشيخ يقول هنا في هذه القصة أمر مهم ومهم جدا. ما عندنا في عملنا في جهد الدعوة إلى الله جهد الطبقات أو الجهد على أساس الطبقات، هؤلاء أغنياء، هؤلاء خواص، هؤلاء أطباء، هؤلاء مهندسون، هؤلاء كذا، هؤلاء كذا، هذه جماعة القدماء، هذه جماعة الخواص، هذه جماعة الأطباء. ما عندنا في هذا الجهد هذه التقسيمات وهذه التفريعات. والذي يجتهد بهذا المزاج هذا يجتهد في مزاج التفريق، وليس هناك أعظم ولا أكثر جرما ممن فرق الأمة على أساس الطبقية. كما نقوم في الصلاة بين يدي الله عز وجل عبادا لله تعالى متصافون، كذلك جماعتنا خارجة في سبيل الله عز وجل على نفس النمط وعلى نفس الشكل، فيها الجدد وفيها القدماء وفيها الأغنياء وفيها الفقراء وفيها الأبيض وفيها الأسود وفيها العرب وفيها العجم، وكلنا خارجون في سبيل الله عز وجل. كما كانت جماعة النبي صلى الله عليه وسلم تجد فيها العبد والحر والغني والفقير، وتجد فيها الأشراف والعبيد، بلال وسلمان وأبو بكر وعلي وعثمان، هؤلاء كلهم كانوا من جماعة النبي صلى الله عليه وسلم في مسجد واحد، في عمل واحد، في جماعة واحدة. فتربيتنا وصلاحنا في خروجنا وجهدنا مع عامة المسلمين وارتباطنا بهم، في ذلك تربيتنا وترقيتنا في عمل الدعوة إلى الله. فلذلك إخواني الكرام كلنا نتفكر في هذا الأمر، نجتهد أن نكون جماعتنا ونخرج بها في سبيل الله عز وجل. فلما مرت السنين ومرت الأعوام فمعاوية ما تركه، وهو كلف بتعليمه وصحبته، ما غضب لذلك بل صبر. ومرت الأيام وأصبح معاوية رضي الله عنه أميرا للمؤمنين، وحضر هو من ولاته ومن أهل مجلسه، حضر عنده في مجلسه ومستحيل أن يدخل عليه ويقول له ها هنا يا وائل، ها هنا يا وائل، ها هنا، حتى أجلسه بجواره وقال ماذا ترى؟ أهذا المكان أجمل وأحسن من الذي كان عندك أو هذا أفضل؟ فالشاهد أن بهذا يترقى القديم ويتربى كذلك الجديد، في ذلك تربية وترقية للجميع في عمل الدعوة إلى الله. फिर मेरे मोहतरम दोस्तों बुजुर्गों, दूसरी बड़ी बुनियादी चीज़ जो हम अपनी कारगुजारियों में बाएतबार आलम के गौर करते हैं, वो काम करने वाले तबके का काम से बैठ जाना। काम करने वाले तबके का 4 महीने लगाए हुए 100 साथी, मुतहर्रिक कितने 25 साथी, चिल्ला लगाए हुए 2000 साथी, मुतहर्रिक कितने 100 साथी। क्या वजह है काम करने वाले साथियों के बैठ जाने की? क्या वजह है इनके हरकत में न आने की? इसकी 2 बड़ी बुनियादी वजह हमें नजर आती। इसकी 2 बड़ी बुनियादी वजह क्या है? हाँ, 2 बड़ी बुनियादी वजह। सबसे पहली और सबसे बड़ी बुनियादी वजह जिसे आप हजरात यानी हमें जिसको समझना पड़ेगा और जिसे अपने पास हमेशा महफूज कर रखना पड़ेगा कि हमारी तश्कील की जो बुनियाद है हमने उसी को कमजोर बनाया। हम लोगों को क्यों निकाल रहे हैं? क्या वजह लोगों के अल्लाह के रास्ते में फिरने की है? क्या बुनियाद अल्लाह के रास्ते में निकलने की है? इसको समझना है और इन बुनियाद पर निकालना है। हमारा अल्लाह के रास्ते में निकलना वो जरूरियात के वास्ते नहीं है, हमारा अल्लाह के रास्ते में निकलना अल्लाह के हुक्म की वजह से। जो अपनी जरूरत को सामने रखकर निकलेगा एक बार निकलेगा, जो हुक्म को सामने रखकर निकलेगा बार बार निकलेगा। जो हुक्म को सामने रखकर निकलेगा वो बार बार निकलेगा। इस वास्ते निकलने की बुनियाद इनफिरू खिफाफन व थिकाला, ये निकलने की बुनियाद है। या अय्युहल्लज़ीना आमनू मा लकुम इज़ा क़ीला लकुम इन्फिरू फ़ी सबीलिल्लाहि फ़ाक़ल्तुम इलल अर्द, ये निकलने की बुनियाद है। व इज़ा इस्तुन्फ़िरतुम फ़न्फ़िरू, जब तुम्हें निकलने को कहा जाया करे फौरन अल्लाह के रास्ते में निकला करो। ये निकलने की बुनियाद अल्लाह का हुक्म होना, अल्लाह के रास्ते में निकलने की बुनियाद। इस तरह नमाज
अल्लाह के हुक्म की वजह से पढ़ते हैं, ज़कात अल्लाह के हुक्म की वजह से देते हैं, रोज़ा अल्लाह के हुक्म की वजह से रखते हैं। हमारे इस कायदे की बात को हमेशा याद रखिएगा कि जहां अल्लाह के हुक्म नुसूस में पाए जाते हैं वहां ज़ाहिरी फ़ायदों की कोई अहमियत, वहां ज़ाहिरी फ़ायदों की वजह से सिर्फ अमल नहीं होता। हमारी नमाज का मसला है, नमाज बुराइयों से रोक देती है। अगर अल्लाह न करे किसी को नमाज बुराई से नहीं रोक रही, इसका मतलब ये नहीं कि नमाज को छोड़ दे, नहीं, नमाज पढ़ना अल्लाह के हुक्म की वजह से है। ज़कात माल को नहीं बढ़ा रही, इसका मतलब ये नहीं कि ज़कात देना छोड़ दे, नहीं, ज़कात देना अल्लाह के हुक्म की वजह से। रोज़ा ख्वाहिशात को नहीं तोड़ रहा, इसका मतलब ये नहीं कि रोज़ा रखना छोड़ दो, नहीं, रमज़ान का रोज़ा रखना अल्लाह के हुक्म की वजह से। समझे बात? तो सबसे पहली चीज, सबसे बुनियादी चीज, वो हम अपने निकलने वाले लोगों को ये दुनिया की जरूरत है मत बताया करो। निकलने वाले भाई तुम निकल जाओ, तुम्हें नमाज, तुम्हारा कारोबार चल जाएगा, तुम निकल जाओ तुम्हारी बीमारी दूर हो जाएगी, तुम निकल जाओ तुम्हारी तिजारत अच्छी हो जाएगी। हजरत अक़दस मौलाना अबुल हसन अली नदवी रहमतुल्लाह अलैह का लिखी हुई किताब है। हजरत जी मौलाना इलियास साहब रहमतुल्लाह अलैह का कौल नकल करते हैं, उसके अंदर ये फरमाते हैं कि मौलाना इलियास साहब फरमाया करते थे, मेरा ये काम सिर्फ तहरीक सलात नहीं, ये काम हम सिर्फ तहरीक सलात समझ कर करें कि कुछ लोग नमाज पढ़ लेंगे, नमाज सीख जाएंगे, नमाज सीख कर फिर बैठ जाएंगे। अगर सिर्फ सीखने के लिए निकलना होता तो मदीना छोड़कर कभी मदीने वाले न निकलते, अल्लाह के हुक्म की वजह से निकलना था, इस बात से मदीना छोड़कर मदीने वाले निकला करते। ثم يا إخواني الكرام، إذا نظرنا جليا فنجد الحمد لله كثير من الأحباب خرجوا في سبيل الله، ولكن مشكلة العمل اليوم أن كثير منهم توقفوا عن الخروج في سبيل الله. وكما سمعتم الأحوال وكما نسمع في بلداننا، تجد من سبق لهم الخروج 4 شهور 100 مثلا، المتحركون منهم 10 أو 15، الخارجون في سبيل الله عز وجل 40 يوم 1000، المتحركون منهم 100 أو أقل. ما هو سبب ذلك؟ هم خرجوا في سبيل الله ل4 أشهر ل40 يوما، ولكن توقفوا وجلسوا عن الخروج في سبيل الله. أول أسباب ذلك قوة الترغيب غير موجودة، وأساس قوة الترغيب أن نراقبهم بما عند الله عز وجل، وأن يقوموا للجهد لدين الله والخروج في سبيل الله على أن هذا أمر الله تبارك وتعالى، ولا نرغبهم للخروج في سبيل الله لقضاء حوائجهم ولأجل ضرورياتهم. كثير من الناس إذا خرج لمصلحة ما، أن يشفى أو يعطى أو يرزق أو يتيسر أمره، فسيخرج مرة أو مرتين، ولكن الذي يخرج امتثالا لأمر الله ابتغاء مرضات الله فهذا سيخرج مرارا وتكرارا. لا نقيم الناس في الدعوة إلى الله ولا نرغبهم للخروج في سبيل الله على أساس تيسير أمورهم. إذا إن شاء الله تخرج الله ييسر لك الأسباب والله ييسر لك الأمور ويقضي حاجتك ويشفي مريضك وكذا وكذا من الأمور، فيخرج على أساس ذلك. إن قضيت حاجته ترك الخروج، وإن لم تقضى ترك الخروج. نخرج في سبيل الله ونجتهد لدين الله على أساس الأمر أن هذا أمر الله تبارك وتعالى. لذلك الله رغبنا وبين لنا كما تلا الشيخ الآيات الكريمات: إن انفروا خفافا وثقالا إلا تنفروا يعذبكم عذابا أليما، وكما في الحديث: وإذا استنفرتم فانفروا. فالنفر والسفر في سبيل الله عز وجل على أساس امتثال الأمر، هذا أمر الله، هذا أمر الله، نحن نخرج ابتغاء مرضات الله. هناك نقطة يا إخواني الكرام يقول الشيخ لابد أن ننظر إليها ونهتم بها. كثير من الناس يريد الفوائد العاجلة الدنيوية من الأعمال الدينية، وهذه الفوائد العاجلة ليست مطلوبة وليست مطلوبة. المطلوب هو الامتثال لأمر الله عز وجل. الله أمرنا وبين إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، فإذا ما انتهى عن الفواحش والمنكرات يترك الصلاة. الله وعد على الزكاة وأدائها البركة في المال، فإذا لم ينمو ماله يترك الزكاة. الله وعد على الصيام أن الصيام يعني يرزق صاحبه ويعطي صاحبه التقوى ويقوى على ترك المعاصي والشهوات، وإذا ما قول على ذلك يترك الصيام. فالأمر هو الأولى. هذه النتائج نعم موعودة من الله، ولكن ليست هي المقصود. المقصود امتثال الأمر ابتغاء مرضات الله عز وجل.
فنرغب أحبابنا ونشكلهم للخروج في سبيل الله عز وجل على أساس امتثال الأمر، على أساس امتثال الأمر، لأن أمر الله عز وجل هو المطلوب وهو المقصود. كذلك قال الشيخ أبو الحسن الندوي رحمه الله في مكاتبه ومراسيله مع الشيخ الياس رحمهم الله جميعا، كان يقول: أنا ما أريد من هذا الجهد أن تقوم الأمة على الصلاة ويحافظوا على الصلاة فقط، وأن يصبح الناس من المصلين. ليس هذا هو المقصود عندي، أن الناس يخرجوا لتعلم الكلمة والصلاة، وإنما المقصود أن أقيمهم على الجهد الذي كان عليه أصحاب النبي صلى الله عليه وسلم لإحياء الدين كله في العالم كله. وإلا لو لم يكن هذا مقصود الصحابة لما خرجوا من المدينة المنورة. لو كان مقصود جهدهم إقامة الصلاة فهم في مدينته ومسجده صلى الله عليه وسلم لأجل هذا الغرض ولأجل هذا المقصد. فلذلك يا إخواني الكرام لابد أن نرغب الأحباب ونشكل الأحباب على أساس أن هذا أمر الله عز وجل، وأمر الله فيه الفوز والفلاح. فخروجنا في سبيل الله وجهدنا لدين الله وتكميلنا لمقتضيات الدين هذا امتثال لأمر الله تعالى. الله أمرنا بهذا. نحن لا نتحرك في الدعوة إلى الله على أي أساس آخر ولا على أي مطلب آخر، وإنما نتحرك امتثالا لأمر الله وطلبا لما عند الله عز وجل. نمبر دوسری اور بڑی بنیادی چیز یہ سمجھیے گا ہماری بات، جو ساتھی ہمارے ساتھ ایک بار نکل گیا ہے اب اس کی ذمہ داری بار بار نکالنے کی ہمارے اوپر۔ ہم ساتھیوں کو نکلنے کے لیے وصول نہیں کرتے، ہم ساتھیوں کو نکالنے کی فکر نہیں کرتے، ساتھیوں کو ساتھ لے کر چلنے کی فکر نہیں کرتے۔ حضرت نے بڑے مزے کا واقعہ حیات الصحابہ کے اندر نقل کیا ہے۔ عمر رضی اللہ تعالیٰ نے جب ہجرت کا ارادہ کیا مکہ مکرمہ سے مدینہ منورہ کی طرف، تو عمر رضی اللہ تعالیٰ کے ساتھ دو ساتھی اور ایک عیاش رضی اللہ تعالیٰ ایک ساتھی اور۔ عمر رضی اللہ تعالیٰ نے ایک جگہ طے کر لی ہمیں فلاں جگہ پر ملنا ہے، جو وہاں پہنچ گیا وہ آگے نکل جائے گا، جو نہیں پہنچ سکا سمجھ لینا اسے مکے والوں نے روک دیا۔ تو فرماتے ہیں کہ عمر اور عیاش رضی اللہ تعالیٰ دونوں پہنچ گئے، تیسرے ساتھی جو تھے ان کو روک لیا گیا۔ اب انہوں نے ہجرت شروع کی، یہ ہجرت کر کر مدینہ منورہ مکہ مکرمہ سے مدینہ منورہ پہنچے۔ جیسے ہی مدینہ منورہ پہنچے پیچھے پیچھے ابو جہل آ گئے۔ ابو جہل کے عیاش رضی اللہ تعالیٰ سے تعلقات رشتہ داری۔ ابو جہل نے آ کر کہا: اے عیاش، تم تو مکہ چھوڑ کر آ گئے، تمہیں نہیں پتا مکے میں کیا حالات آئے، تمہیں نہیں پتا مکے میں کیا پریشانی آئی۔ تمہاری ماں نے قسم کھائی ہے کہ وہ سایہ اختیار نہیں کرے گی جب تک تمہیں نہ دیکھ لے، تمہاری ماں نے قسم کھائی ہے کہ وہ پانی نہیں پیے گی، کھانا نہیں کھائے گی جب تک تمہیں نہ دیکھ لے، تمہاری ماں نے قسم کھائی ہے کہ وہ سر میں کنگھی نہیں کرے گی جب تک تمہیں نہ دیکھ لے۔ یہ ایک اللہ کے راستے میں نکلے، عیاش مکہ چھوڑ کر نکلے، یہ ایک حال ہے۔ سمجھیے ہمارے ساتھیوں کے اوپر حالات آتے ہیں، جب ضرورت پڑتی ہے تو ہم ان کا دروازہ کھٹکھٹاتے ہیں، جب حالات آتے ہیں تو ہم انہیں بھول جاتے ہیں، ہمیں نہیں پتا کہ ساتھی کس حال کے اندر ہے۔ یہ اللہ کے راستے میں نکلا ہے، کیا حال اس کے گھر والوں کے اوپر، ہمیں کچھ بھی نہیں پتا۔ عمر رضی اللہ تعالیٰ کو پتہ چلا کہ ابو جہل آ گیا ہے اور بہکا رہا ہے عیاش کو، فوراً عیاش رضی اللہ تعالیٰ کے پاس گئے: اے عیاش، دیکھو تم مکے مت جانا، یہ تمہیں جھول دھوکے میں ڈال رہا ہے، یہ تمہیں جھوٹ بول رہا ہے، یہ تمہیں واپس کرنا چاہتا ہے۔ عیاش رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ دیکھو عمر، میں نے تو واپس جانے کا ارادہ کر لیا، میرا کچھ مال مکے کے اندر دفن ہے، میں وہ مال بھی نکال کر لے کر آ جاؤں گا اور میں تو جانے دوں گا۔ میرے محترم، اس طرح فکر ہوتی ہے، ایک ایک کام کرنے والے کی ایسی فکر کرنے کی ضرورت، ایک ایک کام کرنے والے کی اس طرح عزائم پورے ہوتے ہیں، اس طرح عملہ تیار ہوتا ہے۔ کہنے فرمانے لگے: جب تم نے ارادہ کر ہی لیا ہے جانے کا، تو اگر تم مال کی وجہ سے جانا چاہتے ہو تو دیکھو میں قریش کے بڑے مالداروں میں سے، تم ایسا کرو میرا آدھا مال ابھی لے لو، لیکن تم مکے واپس مت جاؤ۔ میرا آدھا مال کیا کر لو؟ ہاں، میرا آدھا مال لے لو، لیکن کہاں مت جاؤ؟ ایک ساتھی کی فکر ہو رہی، ایک ساتھی جو ساتھ چلا تو اس کی فکر نہیں ہے۔ عیاش، اے عمر، میں نے تو اب جانے کا فیصلہ، بس میں مال لیتے ہی اپنی ماں کو مطمئن کرتے ہی فوراً واپس آ جاؤں گا۔ اے عمر، اے عیاش، جب تم نے ارادہ کر لیا ہے جانے کا تو اب ایسا کرو، پھر میری یہ اونٹنی لے کر چلے جاؤ۔ یہ اونٹنی تیز دوڑتی ہے، تیز چلتی ہے، اگر تمہیں مکے والے کچھ دھوکہ دے، پریشان کریں، تم اس اونٹنی پر آ کر واپس آ جانا۔
नहीं जी हमने तो तरकीब दी थी, बात नहीं मानी, हम गए थे दरवाजे के ऊपर, हमने तैयारी नहीं की, हमने बात की थी उनसे, वो तैयार नहीं हुए। छोटी छोटी बातें साथियों। यहाँ तक के अय्याश रज़ी अल्लाह ताला वापिस आ गए, रास्ते में अबू जहल ने इनको धोखा दिया, इनके हाथ पैर बांधे, मक्के लेकर आए। इतनी तकलीफ अय्याश को पहुंचाई, इतनी तकलीफ कि इस्लाम से ही मुर्तद हो गए। इस्लाम से क्या हो गए? मुर्तद। यहाँ तक के कुरान की आयतें नाजिल हुई, कुल या इबादी अल्लज़ीना असरफ़ू अला अनफुसिहिम ला तक़नतू, अल्लाह की रहमत से मायूस न हो। उमर रज़ी अल्लाह ताला अभी तक अय्याश की फिक्र के अंदर है। जहाँ कुरान की आयतें नाजिल हुई, फौरन आयतें लिखकर अय्याश को भेजी। अय्याश फरमाते हैं मैं वादी तुवा में ऊपर नीचे फिरा करता था, इन आयतों को पढ़ा करता था, बेकरार रहा करता था, बेचैन रहा करता था। ये क्यों भेजी है उमर रज़ी अल्लाह ताला ने लिखकर? यहाँ तक कि मेरे बात समझ में आई, मैं दोबारा हिजरत की, मक्के मुकर्रमा से चला, मदीने मुनव्वरा आया और हमेशा के वास्ते में इस्लाम में दाखिल हो। मेरे मोहतरम समझिए हम क्या कहना चाहते हैं। अपने साथियों को साथ लेकर चलने का मिजाज हो मुस्तकिल, अपने साथियों की खुशामद, अपने साथियों पर पूरे साल मेहनत, ये दूसरी बड़ी बुनियादी वजह है काम में काम के अमले के बैठने की, ये नंबर दूसरी। ثم يا اخواني الكرام الامر الثاني الذي بسببه توقف الكثير عن العمل اننا ناخذ المسؤوليه في الاول والاهتمام باخراجه في سبيل الله عز وجل، ولكن لا نتابع الحرص عليه ومتابعه الجهد عليه وتكميل المسؤوليه كل مره لتحصيله واخراجه في سبيل الله. ومع ذلك كذلك لا نتفقد احوال بيته واموره الخاصه كيف هي. قال لما أردنا أن نخرجه معنا في سبيل الله نزوره ونحصله ونجري وراءه، ولما جاءت عليه ظروف معينة ما ندري ما حل به ولا نزوره ولا نسأل عن خبره. فكثير من الناس ترك لأنه انشغل فيما عنده من الأعذار والأحوال. لا يا إخواني الكرام، مسؤوليتنا ألا نترك أحبابنا ولا نتخلى عنهم. الذي خرج معنا نتفقده ونسأل عن أخباره وعن أحواله، نتعاون معه، نزوره، نتفقد بيته دائما معه حتى نقيمه على العمل ونقيمه على المسؤولية. لا نفرط في أفرادنا يا إخواني الكرام، لا نتركهم ولا نتخلى عنهم، لا بد من الاهتمام بهم والإحسان إليهم والحرص عليهم ومتابعتهم والدعاء لهم. قال الشيخ دائما يبين هذه القصة حفظه الله، قصة عمر بن الخطاب رضي الله عنه مع عياش لما خرجوا مهاجرين من مكة إلى المدينة. باختصار لما وصلوا إلى مكة واستقروا جاء أبو جهل. لما وصلوا إلى المدينة وصلوا واستقروا فجاء وراءه أبو جهل وكان بينهما رضاع ولا زال به يغريه يريد أن يرجعه. قال من هنا نتعلم أن الفرد لما يريد أن يخرج في سبيل الله تأتي عليه مجاهدات، وكذلك في الخروج تأتي عليه مجاهدات. فهو جاء عليه الحال والابتلاء وهو الآن في المدينة، وجاءت جماعة لتحصيله وإرجاعه من جديد إلى مكة. فبدأ يحكي له أنت لا تدري ماذا وقع بعدك، أمك عزمت وحلفت لا تأكل لا تشرب لا تصطدل لا تغتسل حتى تعود أو تموت هكذا. فهوله وخوفه وأراد الرجوع، ففطن بذلك عمر وقال له لا ترجع، أمك إن جاعت ستأكل وإن عطشت ستشرب، هؤلاء يريدوا فتنتك، لا تسمع كلامهم، أثبت مع رسول الله صلى الله عليه وسلم. فقال يا عمر لا بأس، يعني أصل أمي وأخذ مالي، أنا تركت مالا في مكة أريد أن آتي به. قال أنت تعلم أني من أغنى قريش مالا، لك نصف مالي ولا تمشي معهم. قال انظروا هذا الاستعداد، هذا كذلك من الاستعداد وهذا كذلك من مسؤولياتنا. هو مستعد من أجل فرد واحد أن يحافظ عليه وأن يثبت ويستقيم على العمل، أن يضحي بنصف ماله كله له ولا يترك العمل ولا يتأثر. فلما أصر وألح وما سمع كلام عمر بين له أن هذه خطة لكي يفتنوك عن دينك. قال اسمع، إن كان ولا بد فخذ ناقتي هذه فإنها نجيبة سريعة، وإذا شعرت بخطر ما فارجع عليها إلى المدينة. فلما ركبها وصار معهم هم كذلك أعدوا له الخطة، فانقضوا عليه ووثقوه وأخذوه إلى مكة ولا زالوا به يفتنونه حتى فتن وارتد عن دينه. ومع ذلك ما تركه
مع ذلك ما تركه. كذلك يا إخوان الكرام نحن لا نترك أفرادنا، لا نترك أحبابنا، لا بد أن نهتم بمن يتحرك ويجتهد معنا. كم سعينا واجتهدنا حتى يخرج ل4 شهور ول40 يوم، ولكن بعد ذلك فرطنا فيه وتركناه، لم نتفقده ولم نسأل عنه ولم ندري عن أحواله ولا عن أحوال بيته ولم نعرف ما أحضاره ولم نساعده في ذلك. كيف له أن يثبت في هذه البيئة وفي هذه الأحوال؟ لا بد أن نتعاون ونهتم بأفرادنا جميعا حتى يبقوا مرتبطين بعمل الدعوة إلى الله. التفريط فيهم ونسيانهم والغفلة عنهم من أهم أسباب ترك الأحباب للجود. كثير من الناس تركوا الجود بهذا السبب. لما نزل على نبينا صلى الله عليه وسلم قوله تعالى: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا، أول ما فكر فيها فكر سيدنا عمر أن يكتبها إلى أخيه ويرسلها إليه إلى عياش، فكتبها وأرسلها مع أحد الناس إلى مكة، فوصلت إليه فقال: أقرأها ولا أفهم ما بها، أقرأها ولا أفهم ما بها. قال: لا زال متفكرا فيه وفي هدايته لم ينساه حتى يرجع ويعود. فقال: فخرجت إلى الفلاة وصعدت الجبل وقلت: يا ربي فهمنيها، فقرأتها وأعدت قراءتها حتى فهمت أنها توبة إلى الله عز وجل، فتاب وعاد إلى الإسلام وهاجر من جديد إلى المدينة وثبت مع رسول الله صلى الله عليه وآله وسلم. هكذا يا إخواني الكرام ينبغي أن نتفكر في جميع الأفراد ونسعى وراءهم، لا نتركهم لظروفهم ولأحوالهم، بل نهتم ونحرص كيف يكونوا معنا في هذا الجود المبارك. پھر میرے محترم عزائم کو پورا کرنے کے لیے، ساتھیوں کو متحرک بنانے کے لیے تیسری اور اہم ترین چیز جو ہمیں ملتی ہے عملے کو بڑھانے کے لیے، عملے کو حرکت میں رکھنے کے لیے، کام کرنے والے ساتھیوں کو کام میں لگانے کے لیے، وہ مستقل طور پر ان سے ملاقاتیں اور ان کو اعمال دعوت میں استعمال کرتے ہیں۔ یہ بہت اہم ترین بات ہم آپ سے کہنا چاہتے ہیں۔ جو آدمی ایک وقت لگا کر آیا ہے، ہم پورے سال اسے نہ پوچھیں اگلے وقت لگانے کے بعد سے اس کے گھر چلے جائیں، قیامت تک بھی وہ تیار نہیں ہوگا ہمارے واسطے۔ روزانہ کی دعوت میں ساتھیوں کا استعمال ہونا، روزانہ فکر کر کے انہیں مسجدوں میں لے کر آنا، اپنی مسجدوں کو 24 گھنٹے آباد کرنا، اپنی مسجدوں کے اندر 100% مسجد کی آبادی قائم کرنا، یہ ہمارے عملے کو متحرک بنانے اور عزائم کو پورے کرنے کا راستہ ہے۔ یہ عزائم صرف پرچوں میں پورے نہیں ہوتے، عزائم مساجد سے پورے ہوتے ہیں۔ عزائم کہاں سے پورے ہوتے ہیں؟ سمجھیے ہماری بات اچھی، اس بات سے بڑی قیمتی بات ہے اور اس بات کو آپ ہمیشہ اپنے پاس محفوظ رکھیے گا۔ ہمارے حضرت فرماتے ہیں کہ مسجد کو اگر مسجد نبوی کے طرز پر لے کر آنا چاہتے ہو، مسجد کو اگر مسجد نبوی کے طرز پر لے کر آنا چاہتے ہو، صرف 2 کام اس کے واسطے کرو۔ کتنے کام؟ صرف 2 کام۔ اگر یہ 2 کام ہو گئے، ہر مسجد نبوی کے طرز پر آ جائے گی۔ اگر یہ 2 کام نہیں ہوئے تو کبھی بھی مسجد نبوی کے طرز پر آباد نہیں ہوتی، جو بار بار آبادی کی بات کی جا رہی ہے۔ نمبر 1 چیز، مساجد کے لیے عمومی تشکیل کی فضا قائم ہے۔ یہ ہمارے ہاں عمومی تشکیل کا مزاج نہیں۔ جس طرح ہم خروج کی عمومی تشکیل کرتے ہیں، اسی طرح مساجد کی عمومی تشکیل، ہماری شب گزاری، ہمارا ماہانہ جوڑ، ہمارے اجتماعات، ہمارے گشت کے بعد کی ملاقات، ہمارا ہفتہ واری گشت، ہمارے روزانے کی محنت، اس میں عمومی فضا، عمومی تشکیل مسجد کی آبادی کا خروج کی ہوتی ہے۔ بتاؤ بھائی 4 مہینے کے لیے کون تیار؟ عبداللہ 4 مہینے کے لیے۔ اب بتاؤ بھائی چلے کے لیے کون تیار؟ عبد الرحمن چلے کے لیے۔ اب بتاؤ بھائی سے روزہ کے لیے کون تیار؟ زید سے روزہ کے لیے۔ جس طرح ہم ہر طرح عمومی تشکیل خروج کی کر رہے ہیں، اسی طرح عمومی تشکیل مسجد میں ہو دینے کی۔ آدھی رات آدھا دن کون مسجد میں؟ اس کی تشکیل روزانہ۔ اب بتائیے آپ 8 گھنٹے کون دے گا؟ 4 گھنٹے کون دے گا؟ 10 منٹ کون دے گا؟ 5 منٹ کون دے گا؟ یہاں تک کہ ہم تشکیل، پہلی بات۔ اور نمبر 2 اور اہم ترین بات، وہ جن لوگوں نے مسجد میں وقت دینے کا وعدہ کیا ہے ان کی وصول یابی کی اہتمام سے فکر کی جائے۔ یہ وصول یابی سیرت سے ثابت عمل ہے، کوئی ایسی معمولی چیز نہیں ہے۔
आज हम अपनी मस्जिद के वास्ते महल्ले के आदमी को वसूल नहीं करते, मस्जिद के बराबर में जिसका घर है उसे वसूल नहीं करते। आपके यहाँ 10 किलोमीटर 5 किलोमीटर बहुत दूर समझा जाता है कि 20-20 किलोमीटर तक आबादी नहीं, हम कैसे वसूलियाबी करें? 15-15 किलोमीटर तक आबादी नहीं, हम कैसे वसूलियाबी करें? उमर इब्न खत्ताब रज़ी अल्लाह ताला अन्हु अपने मशवरे वाले को मुल्क शाम से वसूल करवा रहे। कहाँ से वसूल करवा रहे? मुल्क शाम। समझी बात? एक मशवरे का आदमी मदीना छोड़कर मुल्क शाम चला गया। अब फिक्र है कि मेरा मशवरे वाला मुझसे दूर कैसे चला गया। मुल्क शाम खत लिखा कि तुम मुल्क शाम से वापस आ जाओ, और सब साथियों को दुआओं पर बिठा दिया कि मैं वसूल, एक आदमी भी दूर हुआ करता था वसूल करने घर पहुंच जाए। इस बात से मेरे मोहतरम अपने अज़ाइम को समझिए। अज़ाइम करने का मकसद ये नहीं है कि भाई 10 जमातें पिछली दफा निकली थी, 20 जमातों के 100 अज़ाइम करते हैं, 100 जमातें 10 मस्जिदें पहले आबाद की थी, अब 20 मस्जिदें आबाद करते हैं। नहीं, अज़ाइम होते हैं मुसलमानों के एतबार से, अज़ाइम काम के एतबार से नहीं होते। हमारे अज़ाइम के महदूद हो जाने की बड़ी बुनियादी वजह यह है कि हम अज़ाइम काम करने वालों को सामने रखकर अज़ाइम करते हैं, मुसलमानों को सामने रखकर अज़ाइम नहीं करते। हम जो अज़ाइम करते हैं, ये एक भी चिल्ले वाला नहीं है, इस बस्ती में कैसे काम होगा? एक भी मस्जिद नहीं है, इस बस्ती में कैसे काम होगा? एक भी काम को जानने वाला नहीं है, इस बस्ती में कैसे काम होगा? काम करने वालों के दरमियान अगर महदूद होकर रह जाए, हजरत फरमाया करते थे, ये काम की तरक्की नहीं है बल्कि काम की तनज़्ज़ुली। ये काम अफराद सिर्फ महदूद तबके का नहीं, ये काम तो पूरी उम्मत के करने का काम। इस वास्ते ये 2 बुनियादी चीजें हैं जो हमारे अज़ाइम को मजबूत। إخواني الكرام، ثم كذلك الأمر الثالث أو الأمر الثاني، إذا أردنا أن الأحباب يبقوا دائما في الاستقامة على الخروج والجهود للدعوة إلى الله، ولا يقع هذا التوقف والجلوس عن العمل، هو أن نحركهم في أعمال الدعوة إلى الله يوميا. ماذا يقع؟ يرجع الفرد من الخروج السنوي، انتبهوا، وإذا رجع من خروجه السنوي نحن مطمئنين عليه، وبعد سنة أو أكثر نريد الآن أن يخرج من جديد. هذا صعب جدا، صعب جدا. إنسان سنة كاملة في أشغاله في أحواله لا ندري عنه، ثم نأتيه في وقت الخروج بسم الله لتخرج معا، وهو طيلة السنة لم يشتغل في أعمال الدعوة إلى الله وفي فكر الدعوة إلى الله. إذا نريد الأفراد يثبتوا على الخروج السنوي وعلى الجهد، لابد أن نحركهم في أعمال الدعوة إلى الله يوميا، في مجالس الإيمان وفي تعمير المساجد وفي الزيارات وفي الجولات. فإذا يكون في الحركة يوميا وفي الجهد يوميا دون أن تشكله، بل هو بنفسه يشكل الجماعة ويخرج بها في سبيل الله. فلذلك هذا من أهم الأمور. ولذلك كان الشيخ يوسف رحمه الله يقول أمرين أساسيين إذا نريد تنفيذ جميع طلبات الدعوة إلى الله. هذه العزائم والمقتضيات التي علينا لا يمكن تنفيذها ولا إخراجها للوجود هكذا فقط بتسجيلها وإعطائها وعزمها، عزمنا نوينا وهذا به سيتحقق ذلك. لا أبدا إخواني الكرام، إذا نريد تكميل العزائم والمقتضيات التي علينا من مساجدنا فلا بد من أمرين أساسيين: أن نرغب عامة المسلمين في تفريغ الأوقات للمسجد ولأعمال المسجد الذي سمعتم صباحا وفي كل الوقت تعمير المساجد بالأعمال، تعمير المساجد بالأعمال. هذا ليس خاص بالخارجين في سبيل الله وأهل الدعوة إلى الله، بل هذا لعامة المسلمين. كما نرغب عموم الناس للخروج في سبيل الله، كذلك نرغب عموم الناس لتفريغ الأوقات إلى المسجد، ونبين لهم كيف كان مسجد النبي صلى الله عليه وسلم ومسجد الصحابة رضي الله ومساجد الصحابة رضي الله عنهم. كان نصف الليل تجدهم في المسجد ونصف الليل في البيت، ونصف النهار في الأسباب ونصف النهار في المسجد، فنرغبهم على هذا الأساس. وهذه هي الطريقة الصحيحة التي بها يستطيع كل فرد منا أن يكون مسجده أشبه بمسجد رسول الله صلى الله عليه وآله وسلم. ليس هناك أي سبيل ولا سبب لكي تكون مساجدنا أشبه بمسجد رسول الله صلى الله عليه وسلم، ولكي تكون مساجدنا سببا لتكميل جميع المقتضيات والمتطلبات لا بد من هذين الأمرين. فنرغب جميع الناس سواء لساعتين ونصف، ل8 ساعات، ل4 ساعات، حتى ولو ل10 دقائق، ل5 دقائق، أي وقت يعطيني المسجد نقبل منه الوقت. والأمر الثاني نحصل الوقت، كما نحرص على التحصيل ل4 شهور و40 يوم.
كل من سجل اسمه وأعطى عزمه للخروج في سبيل الله نمشي ونحصله حتى لا يضيع استعداده. كذلك كل من أعطى وقت للمسجد نحصله، لا نتركه سآتي في هذا الوقت، سأجتهد معكم في هذا الوقت، نمشي ونأتي به. هذا إخواني الكرام، نحن نأتي بالناس من 15 دقائق حول مسجدنا، أو حتى من 5-16 كيلومتر. سيدنا عمر رضي الله عنه كان يهتم بالأفراد حتى لو كان بعيدا، إذا له حاجة به في مشورته وفي مسجده يحرص على الاتيان به وتحصيله حتى يطلبه، ولو كان في الشام يرسل إليه ويكتب إليه أن يأتيه، لأن له حاجة به. كم هم حريصين على الأفراد المذمومين في المسجد ليكونوا في جماعة المسجد. كذلك نحن إخواني الكرام بكل حرص وبكل اهتمام وبكل أمانة نحصل أوقات هؤلاء الأفراد، ونعمر المسجد بالأعمال، ونشغل في هذه الأعمال وفي هذه الحركة. بهذه الطريقة جميع أهل المسجد يكونوا من جماعة المسجد ويشتغلوا بأعمال المسجد، لأننا وقعنا في الخطأ حتى عندما نريد أن نأخذ العزائم على أساس الأحباب. كم أخرجنا من جماعة السنة الماضية؟ 5. طيب إن شاء الله هذه السنة 10. كم مسجد كان عندنا فيه جودة التعمير؟ 7. طيب إن شاء الله هذه السنة 14. فنبني عزائمنا على حسب استعدادنا وحسب أحبابنا. أخذ العزائم والاستعداد على حسب من عندنا وكم عندنا من المسلمين. كل المسلمين هم ميدان جهدنا، كل المسلمين هم مأمورون بهذا الجهد وبهذه المسؤولية، سواء على مستوى الخروج في سبيل الله أو على مستوى تفريغ الأوقات للمسجد. ونطلب الأوقات من جميع المسلمين ونشغل أوقاتهم في الأعمال يوميا، هذه مسؤوليتنا. بهذين السببين والأمرين يتم تحقيق جميع المتطلبات، ثم هذا هو الطريق الصحيح للوصول إلى مستوى أن تكون مساجدنا أشبه بمسجد رسول الله صلی اللہ علیہ وسلم. پھر میرے محترم دوستو، ہمارے جمع ہونے کا مقصد ہم نے آپ سے پہلے بھی اس بات کو عرض کیا تھا، اور حاج عبدالوہاب صاحب رحمۃ اللہ علیہ کے حوالے سے عرض کیا کہ ہمارے جمع ہونے کا مقصد وہ صرف تفہیم نہیں ہے بلکہ تشکیل ہے. یہ سمجھ لیجیے اچھی طرح. ہم یہاں مشورے میں آئے، مشورے میں ہم کوئی صرف کام سمجھنے کے لیے نہیں آئے. مستورات کا کام یہ ہو گیا، ایک مجلس مقامی کام کی ہو گئی، ایک مجلس طلبہ کے کام کی ہو گئی، مسجد کی آبادی ہم نے سمجھ لی، آپ نے کام سمجھا دیا، ہم نے کام سمجھ لیا، ہم نے کام سمجھا دیا، آپ نے کام سمجھ لیا. یہ کوئی افہام تفہیم کے واسطے اجتماع نہیں ہے. ہمارے اجتماع کا مقصد صرف اور صرف تشکیل ہے. ہمارا جمع ہونا اللہ کے راستے میں پھرنے کے واسطے جمع ہونا ہے. حضرات صحابہ رضی اللہ عنہم اجمعین کا جمع ہونا دین کے تقاضوں کو پورا کرنے کے لیے جمع ہونا ہوا کرتا تھا. اگر یہ بکھرنا نہ ہوتا اور یہ اللہ کے راستے میں نکلنا نہ ہوتا تو زمین پر کوئی اللہ کو سجدہ کرنے والا باقی نہ رہتا. یہ ہم نہیں کہہ رہے، یہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حیات الصحابہ میں حضرت نے نقل کیا ہے. قسم کھایا کرتے تھے، پھر قسم کھایا کرتے تھے، پھر قسم کھایا کرتے تھے. اتنی قسمیں کھاتے کہ لوگ کہتے اے ابو ہریرہ اپنے حال پر رحم کرو، اتنی قسمیں مت کھاؤ. اتنی قسمیں کھا رہے ہو. اتنی قسم کھا کر کہا کرتے تھے کہ اگر ابو بکر رضی اللہ تعالی عنہ نہ ہوتے زمین پر کوئی اللہ کو سجدہ کرنے والا نہ. سمجھئے کن حالات میں مدینہ منورہ سے جماعت کو روانہ کیا گیا ہے، کس حال میں مدینہ منورہ سے جماعت کو روانہ کیا گیا ہے. عورتوں کو کوئی بچانے والا نہ ہو میں پھر بھی مدینہ منورہ سے جماعت کو روانہ کروں گا. بار بار پیار کیا. صاحب نے نقل کیا حضرت عمر رضی اللہ تعالیٰ بیٹھے بیٹھے پیار کرنا شروع کر دیتے. ابو بکر رضی اللہ تعالیٰ اے عمر کیا کر رہے ہو؟ وہ دن یاد آ رہا ہے جس دن آپ نے جماعت کو روانہ کیا تھا. اگر اس دن جماعت روانہ نہ ہوتی کیا ہوتا؟ میرے محترم دوستو، خروج کی اہمیت کو سمجھنا اصل ہماری بنیاد ہے. اللہ کے راستے میں پھرنے کی کیا وجہ ہے، اللہ کے راستے میں کیوں نکالا جاتا ہے، کس طرح حضرات صحابہ رضی اللہ مجمعین کن کن تکالیف میں، کن کن پریشانیوں میں اللہ کے راستے میں نکلا کرتے تھے، یہ ساری چیزیں ہمارے سامنے ہونی چاہیے. فإخواني الكرام، المقصود من هذه الاجتماعات واللقاءات والمشورات ما هو؟ قال سمعت من الشيخ عبد الوهاب رحمه الله ليس المقصود من هذه الاجتماعات واللقاءات والبيانات التفهيم. سمعنا أحوال الجود، تكلمنا في مذاكرات في الجود،
بينتم أحوال الجود في البلدان وكانت المذاكرات حول وصول الجود. ليس هذا هو المقصود. المقصود إخوان الكرام هو التشكيل. المقصود من هذه المجالس واللقاءات والاجتماعات هو التشكيل والحركة والنفر في سبيل الله عز وجل. هذا هو المقصود. إذا لا نجتمع على هذا الأساس أن نتحرك نقدا في سبيل الله عز وجل للمقتضيات والمتطلبات، قال إخوان الكرام نخاف أن لا يبقى من يسجد لله عز وجل على وجه الأرض. لا نظن أن هذا الأمر سهل، ولا أقول هذا إخوان الكرام من نفسي، بل هو في سيرة وحياة الصحابة رضي الله عنهم. سيدنا أبو هريرة رضي الله عنه وارضاه مرة يقسم بالله ثم يقسم بالله ثم يقسم بالله حتى أشفق عليه أصحابه من كثرة حلفه وقسمه. بماذا ولماذا؟ لولا أبو بكر لما عبد الله بعد اليوم. لولا أبا بكر لما عبد الله بعد اليوم. ماذا تقول يا أبا هريرة؟ نعم. لماذا؟ لأن بعدما توفي النبي صلى الله عليه وسلم ووقع ما وقع في الدنيا وفي الناس، هو جيش الجيوش وأخرج الجميع في سبيل الله عز وجل، وأنتم تعلمون تفاصيل ذلك. حتى أما قال الشيخ مرة هو مع سيدنا عمر رضي الله عنه جالسان، فقال له يا أبا بكر لو قدر أن لم يخرج أحد ذلك اليوم ولم يتحرك الناس وما أطعتك فيما أردت، كيف سيكون حالنا اليوم؟ لكن حرك الجميع في سبيل الله عز وجل لأجل مقتضيات الدين والدعوة إلى الله، فاستتبت الأمور ورجعت الأمور إلى نصابها. كذلك يا إخواني الكرام المقصود من اجتماعاتنا ومن لقاءاتنا هو التشكيل والترغيب للخروج في سبيل الله عز وجل والحركة في دين الله بقوة. كيف كلنا نشكل بعضنا البعض، نرغب بعضنا البعض، وكلنا نبذل الاستعداد للحركة والنقل في سبيل الله. ليس المقصود إخوان الكرام فقط من هذه اللقاءات مناقشة الأحوال ومدارسة الأحوال ومذاكرة الأحوال والأصول وما يتعلق بالعمل، مذاكرة في جهود النساء، مذاكرة في جهود الطلاب، مذاكرة في جهود المسجد، مذاكرة في أصول العمل، وانتهى كل شيء. لا يا إخوان الكرام، أساس جمعنا ولقائنا التشكيل للخروج في سبيل الله عز वजल। हजरत फरमाया करते थे कि जब भी निकलने में कोई उज़्र पेश आया करे, हजरात सहाबा रज़ियल्लाहु अजमईन के आज़ार को सामने रखा करो। हमारा कोई उज़्र ऐसा उज़्र नहीं है जिस उज़्र से गुजर कर हजरात सहाबा रज़ियल्लाहु अजमईन अल्लाह के रास्ते में, कोई उज़्र मिलेगा ही नहीं जिंदगी में। बीमारी है अल्लाह के रास्ते में निकल रहे हैं, मोटापा है अल्लाह के रास्ते में निकल रहे हैं, सर्दी है अल्लाह के रास्ते में निकल रहे हैं, गर्मी है अल्लाह के रास्ते में निकल रहे हैं, फाका है अल्लाह के रास्ते में निकल रहे हैं, कोई हिफाजत करने वाला नहीं घर के अंदर अल्लाह के रास्ते में निकल रहे हैं। चलने के वास्ते सवारी का बहुत दूर की बात, पैर में पहनने के लिए चप्पल नहीं है, इस हाल में अल्लाह के रास्ते में बात है। हज़रत मिक़दाद रज़ियल्लाहु ताला अन्हु के बारे में आता है, जिस्म के भारी आदमी थे, इस हाल में अल्लाह के रास्ते में निकल रहे। लोगों ने कहा ए मिक़दाद कहाँ जा रहे हो? फरमाने लगे इन्फिरू ख़िफ़ाफ़न व थिक़ाला, हल्के हो के भारी हर हाल में अल्लाह के रास्ते में निकलो। पैर से रंगड़े थे, अच्छी तरह चल नहीं सकते थे अम्र इब्न जमूह रज़ियल्लाहु ताला अन्हु, इस हाल में अल्लाह के रास्ते में। ए अमर किस हाल में? घर से तमन्ना कर निकल रहे, अल्लाहुम्मा ला तरुद्दनी इला अहली, ए अल्लाह मैं पलट कर घर वालों की तरफ वापस आना नहीं चाहता, मैं अल्लाह के रास्ते में जाना चाहता। ये तमन्नाएं हैं मदीने से निकलने वालों की, ये तमन्नाएं। हज़रत अबू अय्यूब अंसारी रज़ियल्लाहु ताला अन्हु बुढ़ापा है और रोज़ों से कह रहे ए लोगों मुझे अल्लाह के रास्ते में सबसे दूर मदीने मुनव्वरा से जहाँ जमात चल रही हो मुझे वहाँ भेज दो। कुस्तुनतनिया में जाकर तदफीन हुई है, वो तुर्किया में उनके किले के सामने उनके यजीद उनके पास आए, आकर कहने लगे क्या तमन्ना है आपकी? अब एक तमन्ना है मेरी कि जब मेरा इंतकाल हो जाए तो मेरे जनाजे को लेकर अल्लाह के रास्ते में चले और बिल्कुल आखिरी सब तुम्हारी जहाँ लगे वहाँ ले जाकर मुझे। मेरे मोहतरम समझिए बात को, किन अहवाल में निकले हैं हजरात सहाबा रज़ियल्लाहु अजमईन। ग़ज़वा ज़ातुर रिक़ा को ज़ातुर रिक़ा इस वास्ते भी कहा जाता है कि पैरों के ऊपर चीज़ें बांध, पैरों के ऊपर कपड़ा बांध कर अल्लाह के रसूल के अल्लाह के रास्ते, चप्पल तक का इंतजाम नहीं था, सवारी तो बहुत दूर की बात। इस वास्ते इसकी अहमियत को समझना पड़ेगा। बड़े मामूली से आज़ार होते हैं जो हमें अल्लाह के रास्ते में निकलने से रोक देते हैं। وإخواني الكرام، كان الشيخ يوسف رحمه الله يقول إذا عرض لنا أي عذر من الأعذار وقت خروجنا في سبيل الله عز وجل
نعرضه على حياة الصحابة رضي الله عنهم، لأنه ليس هناك عذر من الأعذار الذي قد يأتي علينا إلا وقد جاء عليهم رضي الله عنهم، ومع ذلك تحركوا وخرجوا في سبيل الله، سواء المرض أو التعب أو الفقر أو قلة الثياب أو قلة المال أو قلة الطعام أو أي سبب أو عذر من الأعذار، إلا تجد هذا العذر كان عند الصحابة وتجاوزوه وخرجوا في سبيل الله عز وجل، وما منعهم عن الخروج في سبيل الله. وإلا يا إخوان الكرام، أعذارنا التي تمنعنا اليوم عن الخروج في سبيل الله لا شيء أمام أعذار الصحابة رضي الله عنهم. الصحابة لا يجدون مركبا، بل ليس هذا فقط، لا يجدون حذاء ولا نعلا، خرجوا مع رسول الله صلى الله عليه وسلم في ذات الرقاع، ما عندهم مركوب، يمشون على الأقدام وما عندهم نعال، حتى سقطت أظافرهم من شدة المشي، فربطوا على أرجلهم الخرق وربطوا على أرجلهم الثياب، فسميت ذات الرقاع. عمرو بن الجموح رضي الله عنه وارضاه أعرج شديد العرج، يضع بعرجته الأرض، جاء يريد الخروج في سبيل الله، وسأل الله وقال اللهم لا تردني إلى أهلي. ولما سأله صلى الله عليه وسلم قال يا رسول الله أريد أن أطأ بعرجة هذه الجنة. المقداد بن الأسود رضي الله عنه كان بدينا ويريد أن يخرج في سبيل الله، فقالوا له لا تستطيع أن تتحرك، لا تستطيع أن تمشي. قال آية في كتاب الله ما تركتني، انفروا خفافا وثقالا. فجاءوه بصندوق الصيارفة وأجلسوه عليه وخرج في سبيل الله. أبو أيوب الأنصاري رضي الله عنه شيخ طاعن في السن على فراش الموت ينتظر أجله، فجاءه يزيد فيقول له ماذا تريد؟ أنت غزوت مع النبي صلى الله عليه وسلم في كل المواطن وشهدت كل المواطن. قال أريد أن أمشي معكم إلى آخر مكان تفتحونه وتدخلونه حتى إذا أنا مت تدفنوني هناك. والطلب الذي يطلب منه لا تدفنوني في الطريق إن أنا مت، بل ادفنوني في الأرض التي تفتحونها. كل هذه الهمة وكل هذا الاستعداد عند الصحابة رضي الله عنهم مع جميع الأعذار والأحوال لا يمنعهم ذلك على النفر والخروج في سبيل الله، حتى ندرك يا إخواني الكرام أهمية النفر في سبيل الله وأهمية الخروج في سبيل الله مهما كانت أعذارنا وأحوالنا. بعضنا يقول ما عندي أحد في البيت، ما عندي أحد يبقى في الدكان، ما عندي كذا، ما عندي كذا، كلها أمام أعذار الصحابة وما وجدوه لا شيء، ولكنهم رضي الله عنهم وارضاهم تحركوا في سبيल الله। मेरे मोहतरम दोस्तों, जैसा हमने अपने दुनिया का निज़ाम बनाया हुआ है ऐसा हम दिन का निज़ाम बनाना चाहते हैं। 8 घंटे मैंने अपने ऑफिस को दे दिए, अब ऑफिस वाले मेरे से बात नहीं कर सकते। 10 घंटे मैंने दुकान को दे दिया, अब दुकान का मालिक मुझे बुला नहीं सकता। इतना वक्त मैंने इसको दे दिया। ये दावत के काम ये तो गलबा हाल के बगैर वजूद में नहीं आते। एक हाल का गालिब होना तमाम तर हाल के ऊपर फिर कहीं जाकर वजूद होता है दावत किसी चीज। ये मिजाज हजरात साहबा उनके यहाँ निजामात नहीं हुआ करते थे। मेरा सालाना चिल्ला लग गया, मुझे कोई नहीं निकाल सकता। मेरे 4 महीने लग गए, मुझे कोई अल्लाह के रास्ते में नहीं भेज सकता। एक दावत के तकाजे से सहाबी वापिस आए। हयातुल सहाबा में हजरत ने नकल किया, 2 बीवियां इनके घर के अंदर मौजूद, दोनों बीवियां तैयार होकर इंतजार में बैठी हुई, पानी का छिड़काव घर के बाहर किया हुआ, खाना इनके वास्ते तैयार किया हुआ। ये भी आकर अपनी सवारी से उतरे भी नहीं थे। पूछा हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम कहाँ हैं? लोगों ने कहा अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम तो अल्लाह के रास्ते में निकले हुए हैं। फरमाया ऐसा नहीं हो सकता, अल्लाह के रसूल धूप में हो और मैं साए में हूँ, अल्लाह के रसूल भूखे हो और मैं खाना खा रहा हूँ, अल्लाह के रसूल प्यासे हो और मैं पानी पी रहा हूँ। यहीं से घोड़ा घुमाया, दोबारा अल्लाह के रास्ते। समझिए बात को अच्छी तरीके से। हजरत जी मौलाना यूसुफ साहब रहमतुल्लाह अलैह फरमाया करते थे, 1 नहीं 2 नहीं 3 नहीं 9 घरों की कुर्बानी अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दी है। रअयतुल हिलाल सुम्मल हिलाल सुम्मल हिलाल। अम्मा आयशा ये 9 घरों की कारगुजारी सुना रही हैं कि 9 घरों में से किसी घर के अंदर चूल्हा नहीं जला करता था। हजरत फरमाया करते थे, हम हुजूर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम से मोहब्बत के दावेदार, हम अल्लाह के रसूल के नबी को, अल्लाह के रसूल के ऊपर जान कुर्बान करने वाले दावेदार, अल्लाह के रसूल 9 घरों की जरूरतों को कुर्बान करके दीन के तकाजे पूरे कर रहे हैं। हम एक घर की ख्वाहिश को कुर्बान करके दीन के तकाजे पूरे नहीं। فإخوان الكرام، فالصحابة رضي الله عنهم وأرضاهم تحركوا لدين الله عز وجل على كل حال وفي جميع الأحوال، لبوا مقتضيات الدين والدعوة إلى الله
ما نظروا إلى أحوالهم وما منعهم شيء عن الحركة في سبيل الله عز وجل، كلهم رضي الله تعالى عنهم. حتى أن مرة صحابي رضي الله عنه رجع للآن من السفر، ولما دخل المدينة وجد خالية، أين الرجال أين الناس؟ فلما أقبل على بيته فإذا بزوجتيه تنتظرانه بالطعام والشراب والظل، فسألهم وهو على مركبه: ما أين رسول الله صلى الله عليه وسلم؟ فقالوا: خرج إلى تبوك. فقال: حرام علي أن أجلس رسول الله صلى الله عليه وسلم في الحر والقر وأنا أجلس بين بردي. فحول دابته ولحق برسول الله صلى الله عليه وسلم وأصحابه رضي الله تعالى عنهم. هكذا كان استعدادهم لخدمة دين الله تبارك وتعالى، لا يمنعهم على ذلك شيء. يا إخواني الكرام، كذلك نحن كما نرتب أمورنا الدنيوية، تجد الإنسان الآن يرتب أمور عمله، عنده 8 ساعات في الوظيفة يوميا، لا أحد يستطيع أن يكلمه في ذلك الوقت أو يطلب منه أي طلب، وهو كذلك لا يفكر أبدا أن يغير هذا الأمر أو يبدله. عنده 10 ساعات في الدكان والسوق، أسرته وأصدقائه وهو بنفسه يعلم أن هذا وقت السوق وقت الدكان. رتبنا أمورنا الدنيوية، كذلك علينا أن ننظم أمورنا الدعوية ونبني حياتنا على أساس الدعوة ومقتضيات الدين والدعوة إلى الله. فهذا الصحابي ما